أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من اقتنى كلبا ليس بكلب صيد أو ماشية. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، بېقىۋالدى، باقتى ئۇ كىشى بىر ئىتنىڭكى ئەمەس ئۇ، ئۇ ئىت ئەمەس ياكى ئۇلاغ-قارىنىڭكى، يەنى قوينىڭكى نېمىلىرى ئەمەس، مالنىڭكى ئىتلىرى ئەمەس. مانا مۇشۇنداق باقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ھۆكمى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىر ئادەم ئىتنىڭكى ئۆزىدە بىكار-بىكار بېقىۋەپتۇ. مانا، ھەممىمىزگە مەلۇم، ئىتنىڭكى قانداق ئىكەنلىكى، قانداق پاسكىنا، قانداق بىر مەينەت، بىر مەخلۇق ئىكەنلىكى ھەم كۆرۈنۈشنىڭ ئۆزىدىمۇ قانداق بىر قورقۇنچلۇق ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىتنىڭ ئۆزى ئۇ ھارام. ئۇنىڭكى گۆشى، مۇشۇنداق نېمىسى ئۇ، ئۇنىڭكى شويلىسى دېگەندەك، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭكى ئاغزىدىن چىققان ئۇ شويلىنىڭكى ئۆزى، يەنى يۆللۈكنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ ھارام. مانا مۇشۇنداق قاچىغا ئۇ يەر بۇ يەر سۈركىلىپ قالسا، مانا بۇ نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يۇيۇڭلار دەپ ئاشتاقچۇ دېگەن. مانا ئۈچ قاتا ياكى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە يەتتە قاتا يۇيۇپ، مۇشۇنداق راۋۇرۇس پاكىز قىلمىساڭلار، مانا بولمايدۇ، نامازچۇ ئوقۇلۇنمايدۇ، ئىبادەتچۇ مەقبۇل بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئەمدى بۇ ئىش مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئىش مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ئىتنى بىكاردىن بىكار بېقىۋېرىشنىڭ ئۆزى بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئەمما ئۇ ئىتنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، مەسىلەن، ئوۋ ئوۋلايمەن بۇنىڭ بىلەن دەپتۇ. مۇشۇنداق ئۆگىتىش ۋە ھاكازا نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىمەن، ئوۋلايمەن. ئۇ يەر بۇ يەرگە چىقىپ، ياكى بولمايدۇ بۇ ئادەم، ياكى بولمايدۇ ئۆزىنىڭكى نېمىسى باركەن، ماللىرى باركەن، قوي، بىر نەرسە كېرەك. مانا بۇنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ ماشىيەتۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى جەمئىسى ماۋاشى. ئەمدى ماشىيەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى مەشا يەمشىدىن چىققان نېمە بۇ؟ ئىسىم پائىل. يەنى مەشا يەمشى، مەشيەن دېگەن ماڭدى دېگەن گەپ. ماشىيەتۇن دېگەن ئۇنىڭكى مۇئەننىسى. ئەمدى شۇنداق بولسىمۇ بۇ قوينىڭكى ئۆزى ماڭىدىغان نەرسە بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ قوي مالنىڭكى ئۆزىنى نېمە دېدى ئۇنى؟ ماشى، ماشىيەتۇن ھەم ۋاشىن دەپ بۇنىڭكى جەمئىسىنى مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ باققان ئادەمنىڭ ئۆزى پادىچى ئەمەسكەن. ياكى قويۇمنى، مېلىمنى باقىمەن ياكى ئۆيۈمنى باقىمەن، ئوغرىدىن مۇداپىئە قىلىپ، مۇنداق قوغداپ، مۇنداق قىلىدۇ دېمەسكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى بىكار-بىكار ئىتنى بېقىۋالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئىش قانداق بولىدۇ؟ بۇ ئادەمگە مانا قانداق ھۆكۈم بېرىلىدۇ؟ مانا قانداق بىر ئىشلار كېلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا ئىبنى دىنار، ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىر ئادەمكى بېقىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر ئىتنى بېقىۋەپتۇ. ئىقتەنا يەقتەنى دېگەن گەپنى ئۆزى ئىتنى نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئۆزى باقتى. يەنى باقتى دېگەن گەپ، ئۇ سىرتتىن تۇتۇپ ئەكىرىپ ئۆيگە باغلاپ، ئۆيدە يېمەك-ئىچمەك بېرىپ، ئۆزى بىلەن ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق ماڭسا نەگە نېمە قىلىپ مۇشۇنداقچۇ قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك. مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك. مانا ئىنسانلارنىڭ ئۆزى ياكى ئۇنىڭكى ئوۋ ئوۋلايدىغان بىر ئىشى يوق. ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى يا مېلى، پۇل مېلىچۇ يوق. بىكاردىن بىكار نېمە قىلىدۇ ئۇنى باقىدۇ. ئەمدى شۇ باققاننىڭ ئۆزىغۇ ئەمدى بۇ نېمە ئۇ؟ بىر كاپىر. ئۇ دىنسىز. نېمە ئۇ؟ دىنسىز. ياكى بولمايدۇ خىرىستىيان ئاتاقنىڭكى ئۆزىدە. مانا مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى بىكاردىن بىكار بېقىۋالىدۇ. بېقىشنىڭكى ئۆزى بۇ ئىنسان بالا باقىشنىڭكى ئورنىغا ھايۋان بېقىشنىڭكى ئۆزىنى تەرجىھچۇ قىلغانلىق. ئۇ نېمە قىلغانلىق ئۇ؟ تەرجىھ قىلغانلىق. مانا ئاشۇ ھايۋاننى بېقىپ، مانا ئاشۇ نەگىلا بولسا يەيدىغان يېمەك، ھەممە نەرسە كېرەكنىكى ئۆزىنى نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئاشۇنى قىلىپ بېرىدىغان گەپ. مانا مۇشۇنداق بېقىۋالغان بولسا، ئەمدى بۇ يەردە بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ ئەھكام مەسىلىسى بولغاندىكىن، بۇ ئەھكام مۇسۇلمانلارغا قارىتىلىدۇ. نېمە قارىتىلىدۇ؟ مۇسۇلمانلارغا قارىتىلىدۇ. يەنى مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى، ھە، مۇسۇلمان دېمىسە مەيلى ئۆزىنىڭكى نېمىسى. ئۇنىڭكى بىرىنچى بولۇپ تەكلىپ قىلىدىغان نەرسە ئىمان ئېيتىش. ئىمان ئېيتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنى ئىجرا قىلىش ئۇ ئادەمنىڭ گەدىنىگىچە كېلىدىغان گەپ. ئەمدى بىر ئادەم مەن مۇسۇلمان دەپتۇ. ھە، مۇسۇلمان، مەن مۇئمىن، ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىگە، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە، شۇنىڭدەك مەن ئۆلگەندىن كېيىن رەسمىي تىرىلىپ، مۇشۇ قىلغان، دۇنيادا قىلغان ئىشىمدىكى ھەر بىرىدىن مەن ھېساب بېرىمەن دېگەن بىر ئادەم. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى، مانا نېمە قىپتۇ ئادەم، بىر ئىشنى بېقىۋەپتۇ. كى بۇ ئىش يا مالنىڭكى ئىشى ئەمەس، ياكى زارىيەتىن، ياكى ئوۋ، نېمە قىلىدىغان، ئوۋ ئوۋلايدىغان بىر ئىشچۇ ئەمەس. زارارەت، زارىيەتۇن دەيدۇ. يەنى ئوۋ ئوۋلاپ نېمە قىلىدىغان نېمە ئەمەس، ئۇ ئىشچۇ ئەمەس. مۇشۇنداق بىكاردىن بىكار، مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بېقىۋالغان بولسا، مانا كېمىيدۇ، شۇ ئادەمنىڭكى كېمىيدۇ. مانا ئۇ ھەر كۈنى شۇ ئادەمنىڭكى ئەمىلىدىن، يەنى شۇ ئادەمنىڭكى قىلغان ياخشى ئىشىنىڭكى ئۆزىدىن ھەر كۈنى 2 قىرات نېمە قىلىدۇ؟ كېمىيىپ كېتىدۇ. يەنى 2 قىرات كېمىيىپ، يەنى شۇنداق جىق ئىشنى قىپتۇ، ياخشى ئىش قىپتۇ، ناماز ئوقۇپتۇ، زاكات بېرىپتۇ، مانا مۇشۇنداق ياخشى، مانا نەپلى ئىشلارنى قىلغان بولسا، شۇ ئەمەلنىڭ ئۆزى ئەنە قانچىلىك قىلغان بولسا، ئۇ ئەمەلنىڭ ئۆزى تولۇقچۇ پەرىشتىلەر يازىدۇ. ئەمدى يازىدۇ، لېكىن ئىشتىۋېلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى ئىككى خىل سەۋەبتىن باشقا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ھەممە قىلغان بولسىمۇ، شۇ 2 قىرات، 1 قىرات دېگەن نېمە؟ 1 قىرات دېگەن گەپنىڭ ئۆزى 250 گرام ئەتراپىدىكى نەرسە-كېرەكنى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە قىرات دەيدۇ. ئەمدى بۇ يەردە 2 قىرات دېگەن 500 گرام ئەمدى بۇ نېمىنىڭ ئىشلىتىشى. بۇ يەردە قىراتنىڭ ئىشى دېگەن، قىرات دەپ ئىشلىتىشنىڭ ئۆزى شۇ قىلغان ئەمەلنىڭكى ئەڭ كىچىك بولغان ئەمەلنىڭ ئۆزىدىن كۈندە كاملاپچۇ ماڭىدىغان گەپ. ئۇ قىلسا ئۇ ئەمەلنىڭكى ئۆزى قىلغان، ئەمما بۇ ئەمەلچۇ يوق. بۇنىڭكى كاملاپ ماڭغانلىقىنى ئۆزى بۇ دۇنيادا كۆرمەيدۇ. ئەمما ئۆلگەندىن كېيىن قارىسا، ئا ئىشنى قىلغان، ما ئىشنى قىلغان، شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ بۇ؟ يوق. نېمىشقا؟ بىكاردىن بىكار ئىشنى بېقىۋالغانلىق. مانا مۇشۇنداق مانا ئىشنى بېقىۋالغانلىق سەۋەبىدىن ئۇنىڭكى قىلغان ئەمەلنىڭ ئۆزى كامىيىپ كەتكەن دېگەن گەپ. مانا يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى ئۇ دۇنيادىكى بولغان دەرىجىسىنىڭ ئۆزى ئازلاپ كەتتى دېگەن گەپ. ئازلاپ كەتتى دېگەن گەپ، زىيان يەتتى دېگەن گەپ بۇ ئادەمگە. يەنى دېمەك، مۇشۇنداق بىكاردىن بىكار بىر ئىشنى بېقىۋالغان بولسا، يەنى بۇ ئادەمگە ئۇ دۇنيادا زىيانلىقچۇ ئېلىپ كېلىدۇ. زىيانلىق ئېلىپ كەلگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇنداق بىر ئىشنى بۇ دۇنيادا بېقىشنىڭ ئۆزى دۇرۇسچۇ ئەمەس. يەنى بەزى ئالىملار دەيدۇ بۇنى ھارام دەپچۇ قارايدۇ ئەمدى. يەنى مەكرۇھ دېگەنلىرىمۇچۇ بار. دېدى ئەبۇ سۇپيان، ھەنزەلەت بىن ئەبى سۇپيان، ئاڭلىدىم مەن سالىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدىكى، بىر ئادەم باققان بولسا، ئۇ ئادەم بىر ئىشنى، پەقەت نېمىدىن باشقا، مانا ئوۋ ئىشتىدىن باشقا، يا ئوۋ ئىش، يەنى مانا ئوۋ ئۈچۈن بولغان، شۇنىڭ ئۈچۈن مانا قوغدايدۇ، مۇداپىئە قىلىدۇ دەيدىغان ئىشتىن باشقا، ياكى ئۇلاغ قارىدىن، مالدىن باشقا مۇشۇنداق بىر ئىشنى بۇ ئادەم بىكاردىن بىكار بېقىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ؟ ما يەردە ئەمدى، مەن ئىقتەنا كەلبەن ئىللا كەلبەن دارىيەتەن لىسەيدىن ئەۋ كەلبى ماشىيەتىن دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە ئىللانىڭكى مەنىسى ئىستىسنا بولۇپ، بۇ غەيرىي مەنىسى كەلگەن نېمە بۇ؟ بۇ مەنىچۇ شۇ. يەنى شۇ سەيد ئۈچۈن مۇداپىئە قىلىدىغان، يەنى ساۋايتى، نېمىنى، ئوۋ ھايۋانلىرىنى تۇتىدىغان ياكى قوينى باقىدىغان ھايۋاندىن باشقا بىر ئىشنى نېمە قىپتۇ ئادەم؟ بېقىپتۇ. باققان بولسا قانداق بولىدۇ دېسە، جەزمەن شەن مېنى كېمىيىپ كېتىدۇ، شۇ ئادەمنىڭكى ئەجرىدىن ھەر كۈنى 2 قىرات نېمە قىلىپ كېتىدۇ؟ كېمىيىپچۇ كېتىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق دېگەنلىكىنى مەن ئاڭلىدىم دەپ ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىدىن كېيىن كەلگەن سالىمغا، يەنى ئوغلىغا. سالىم بولسا مانا ھەنزەلەت ئىبن ئەبى سۇپيانغا. ھەنزەلەت ئىبن ئەبى سۇپيان بولسا مەككى ئىبن ئىبراھىمغا مۇشۇنداقچۇ دەپ بەرگەن. مەككى ئىبن ئىبراھىم دېگەن ئادەم ئىمام بۇخارىيغىچۇ دەپ بەرگەن. دەپ بەرگەندىن كېيىن، دېمەك، ھەر قانداق بىر ئادەم بىكار-بىكار سەۋەبسىز، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ داۋا قىلغان ئادەمنىڭ ئۆزى، مەن مۇشۇنداق ئەمەل قىلغان بولسا، شۇ ئادەمنىڭكى ياخشى ئەمەل، ساۋاب بولغان ئەمەلنىڭ ئىچىدىن ھەر كۈنى 2 قىرات، يەنى 500 گرام ئەتراپىدا مۇشۇنداق، يەنى دېمەك، شۇ ئازراق بولسىمۇ ئەمەلنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى مەقبۇل بولغان ئەمەلنىڭ ئۆزى كېمىيىپ كېتىدۇ. يەنى شۇ قىلغان ئەمەلنىڭكى مانا ئەجرىنى دەپ قىلىدىغان گەپ، ئۇ دۇنيادا مۇكاپاتىنى كۆرىمەن، ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدۇ. ساۋاب بەرگەندىن كېيىن بۇنىڭكى نەتىجىسىنى ئۆزى بۇ دۇنيادا كۆرمىسەممۇ، ئۇ دۇنيادا مەن كۆرىمەن دەيدىغان گەپ. ئۇ دۇنيادا قىلغان شۇ نەتىجىنىڭ ئۆزى كاملاپ كەتكەندىن كېيىن، شۇنىڭغا سەۋەب بولغاندىن كېيىن ئىت بېقىشنىڭ ئۆزى بىكاردىن بىكار، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمنىڭكى بېقىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر ئىتنى بېقىپتۇ. مەن ئوۋ، مانا بۇ ھېلىقى مال ئىتتىن باشقا ياكى بولمايدۇ. مەن ئوۋ، يەنى ئوۋلايدىغان، مەن مۇشۇنداق ئىتتىن باشقا بىر ئىتنى نېمە قىلىپتۇ ئۇ ئادەم؟ بېقىپتۇ. بېقىۋالغان بولسا كېمىيدۇ شۇ ئادەمنىڭ ئەمىلىدىن. مەن ھەر كۈنى 2 قىرات نېمە قىلىدۇ؟ كېمىيدۇ. دەپ، يەنە بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مەن ئوۋ ئوۋلاشتىن ئىبارەت بولغان كىتابى نېمە؟ زەباھى ۋە سايد دېگەن مۇشۇ كىتابتا كېتىپ قالغاندىن كېيىن، يەنى ئوۋ ئوۋلايدىغان ئادەم ئۆزى ئۇ ئىتنىڭكى ئۆزىنى ئوۋ ئوۋلىتىمەن دەپ باققان بولسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنە بىرسى شۇنىڭغا ئەگىشىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئۆيۈمنى باقىدۇ، قوي مېلىم بار، بۇنى باقىدۇ، مۇشۇنداق قىلىدۇ دەپ باققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نېمە ئۇ؟ دۇرۇس. مانا شۇڭا بۇ بابنى كەلتۈرۈش سەۋەبى شۇ. بابۇن ئىزا ئەكەلەل كەلبۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى مانا يېسە ئۇ ئادەم، نېمە؟ قاچانكى يېسە ئىت. ئىت نېمە قىپتۇ؟ ئۇ ئوۋلىغان ھايۋاننىڭكى ئۆزىنى يەپتۇ. يېگەن بولسا شۇ يېگەن ھايۋاننىڭكى ئۆزىنى بىز يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە ئاللا تائالانىڭكى، يَسْأَلُونَكَ مَاذَا أُحِلَّ لَهُمْ قُلْ أُحِلَّ لَكُمُ الطَّيِّبَاتُ وَمَا عَلَّمْتُمْ مِنَ الْجَوَارِحِ مُكَلَّبِينَ دېگەن نېمە؟ ئايەت. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ ئۈستىدىكى باب بۇ، ئاللانىڭ سۆزىنىڭكى دەيدۇ ئەمدى. مانا سورايدۇ بۇ كىشىلەر سەندىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمە ھالال بولىدۇ؟ يەنى نېمىنى قىلساق، نېمىنى يېسەك بىزگە ھالال دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ئەمدى سورىغاننىڭ ئۆزى، مانا ئەدى ئىبن ھاتىم دېگەن ئادەم ئۆزى شۇ ئوۋچى ئىكەن. ئوۋچى بولغاندىن كېيىن شۇ ۋاقىتتا شۇ گەپنى سوراپ، باشقا يەنە كىشىلەر ئاشتاق سورىغان گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە قىپتىكەن؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايەتنىڭ ئۆزىچۇ چۈشۈپتىكەن. چۈشكەندىن كېيىن، مانا ئاللا تائالا بۇلاردىن ساڭا مەن نېمە قىلسام، قانداق ئىشنى قىلسام، يا قانداق ئوۋنى ئوۋلىسام، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ، بۇ ھالال بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، بۇلار سورايدۇ. دېگەنكىن، دېگىن، أُحِلَّ لَكُمُ الطَّيِّبَاتُ. سىلەر ئۈچۈن تەييىب، پاكىز نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ھالالچۇ قىلىندى. ئەمدى تەييىبۇن دېگەن گەپنىڭ ئۆزى، تەييىبەتۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ تەييىبات. يەنى بۇ پاكىز بولغان، تەييىب دېگەن نېمە؟ تەييىب دېگەن گەپنىڭ ئۆزى، ئەنە يۇقىرىدا دېدۇق، بىر قانچە خىل مەنىدە بولىدۇ دەپ. شۇ تەييىبنىڭ ئۆزى، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئۆزى پاكىز، ئۆزى ھالال. ئۇ نەرسىنىڭ ئۆزى بۇ ئادەمگە نېمە ئەمەس؟ زەرەرچۇ ئەمەس. مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئىسلام دىنىمىزدا؟ ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى پاكىز. يەنى ئۇ نېمىدۇر؟ نېمە؟ پاكىز دەيدۇ. پاكىز دېگەندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتىگە، ئەخلاقىغا، ئۇلارنىڭكى پسىخولوگىك ئەھۋالىغا مانا زەرەر قىلمايدىغان مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھالال. ئىسلام دىنىمىزدا ھالال دېگەن نەرسە-كېرەكلەرنىڭكى ھەممىسى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە زىت كەلمەيدىغان، ئۇلارنىڭكى ئەخلاقى، ئۇلارنىڭكى مۇئامىلىسى ئۆزگەرتمەيدىغان نەرسىلەرچۇ بۇ. ھارام دېگەن نەرسىچۇ؟ ھارام دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ زەرەر. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى بەدىنىگە، روھىيىتىگە، ئەخلاقىغا مۇشۇنداق نېمە ئېلىپ كېلىدۇ؟ زەرەرچۇ ئېلىپ كېلىدۇ. زەرەر ئېلىپ كەلگەندىن كېيىن بۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇ ئادەمگە زىيان ئۇرىدۇ. مەسىلەن، مىكروب دېگەندەك نەرسىنىڭ ئۆزى. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ نېمىگە، كىشىلەرگە ھارامچۇ بولىدۇ. مانا ھالال ھارامنىڭكى ئاساس نېمىسى مۇشۇ يەرگىچۇ قارىتىلىدۇ. ئانداق بولغاندىكىن سىلىگە تايىپ بولغان نەرسە ھالال ۋە شۇنىڭدەك ئانداق بىر نەرسە ھالالكى سىلى ئۆگەتتىڭىزلەر جاۋارىھتىن. جاۋارىھتىن دېگەن گەپ يىرتقۇچ ھايۋانلاردىنكى ئۇ نېمە ئىدى ئۇ؟ مۇكەللەپ ئىدى. يەنى مۇكەللەپ ئىدىكى، يەنى ئىتتىك ھالەتكە ئەكىرىپ ئۆگىتىلگەنچۇ ئىدى. مانا جاۋارىھ ھايۋانلارنىڭ ئۆزىنى مەيلى ئۇ يولدا قۇرۇقتا ماڭىدىغان ھايۋان بولسۇن ياكى ئاسماندا ئۇچىدىغان ئۇچارلىق بولسۇن. مەسىلەن، سا، لاچىن دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىچۇ بولسۇن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نەرسە-كېرەكنى سىلەر نېمە قىپسەن، ئۇنى ئۆگىتىپسەن. ئۆگەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ نەرسە قىلىش ئارقىلىق سىلەر ئۇنى قانداق قىپسەن، ئۇنى ئىشلىتىش ئارقىلىق ئوۋلاپسەن، ئايەت ئاخىرى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىگە نېمە دېدى ئاللا تائالا؟ بۇ ھالال دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دېگەندىن كېيىن، بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا يەنە شۇ ئۆگىتىلگەن ئىشنىڭ ئۆزى ئەگەر سىلىگە تۇتقان بولسا، ئۇنىچۇ يەڭلار. سىلى دەپ نېمە قىپتۇ؟ ۋە ئىن ئەمسەكنە ئەلەيكۇم. ئەگەر سىلىنى دەپ سىلىگە تۇتقان بولسا، يەنى سىلى بىسمىللا دەپ ئەۋەتىپ، شۇ قويۇپ بېرىپ، ئۇ چاغدا بۇ ئىشنىڭ ئۆزى ئۇنى يېمەي، سىلىگە تۇتۇپ ساقلاپچۇ تۇرۇپتۇ. تۇرغان بولسا، بۇنى نېمە قىلسا، ئۇنى، بۇمۇ سىلىگە ھالال. ئەگەر ئۇنداق قىلماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ئۇ ئۆزى يەپ كەتكەن بولسا، بۇ بىسمىللا دەپ قىلغان بولسىمۇ، ئۇ چاغدا ئۇنىچۇ، بۇنىچۇ يېمەيسىلەر. ئۇنى بولمايدۇ، ھالالچۇ بولمايدۇ. مانا ئاللا تائالا، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئۆگىتىلگەن ئىتتىن باشقا، باشقا ھايۋاناتلارنى ئاشۇنداق ئۆگىتىپ ئوۋلاشقان، مۇشۇنداق قىلغان بولسا، مەسىلەن، باشقا يىرتقۇچ ھايۋانلار بولغان بولسا، مانا ئۇ نەرسە-كېرەكنى ئۆزى تۇتقان بولسا، بىز ئۈچۈن تۇتۇپ ئۆزى يېمەي، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نەرسە نېمە ئىكەن؟ ئۇ ھالال ئىكەن. مەسىلەن، نېمىلەر؟ مەسىلەن، لاچىن دەيمىز، سا دەيمىز دېگەندەك، مۇشۇنداق نېمە بار؟ ئۇچارلىق يىرتقۇچ، ئۇچارلىقلارچۇ بار. مانا مۇشۇنداق كېرەك نەرسە-كېرەكنى ئۆزى تۇتۇپ، ئاشۇ تۇتقۇچ ئارقىلىق بۇ ھايۋاننىڭ ئۆزىمۇ، بۇ ئۇچارنىڭ ئۆزىمۇ تۇتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىسمىللا دەپ قويۇۋېتىپسىلەر. قويغاندىن كېيىن بۇ مانا ھالال بولغان ئۇ ھايۋانلارنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ ئۇ تۇتۇپتۇ. تۇتقان بولسا، بىز كەلگۈچە ئۇنى ھېچقانداق قىلماي تۇتۇپ تۇرغان بولسا، ئۇ نەرسىنى ئۆرە شۇ يەردە تۇتۇپ، مانا ئاشۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ نېمە؟ ئۇ بىزگە ھالال ئۇنى يېيىش. ئەگەر تۇتۇپ ئۆلمىگەن بولسىغۇ، ئۇ چاغدا بىز بىسمىللا دەپ، بىر ئۇنى ئاللاھۇ ئەكبەر دەپ، بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى بوغۇزلايمىز. ئۇ چاغدا ئۇ تېخىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى سەرىئۇل ھىساب دېگەن ئاللانىڭ سۆزىگىچىلىك دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس بۇ ئايەتنىڭ تەپسىرىدە، ئەگەر ئىت ئوۋ ھايۋىنىنى نېمە قىپتۇ؟ يەپتۇ. بىسمىللا دەپ ئەۋەتىپتىكەن، تۇتە دەپ ئاشۇ ھېلىقى كېيىك ۋە ھىمار ۋەھشىي دېگەن ئاشتاق ھايۋانلارنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ بۇ؟ ئىتنىڭ ئۆزى تۇتۇپ ئۇنىچۇ يەپتۇ. يېگەن بولسا، ئۇ ئىتنىڭ ئۆزى بۇ ئوۋ ھايۋاننىڭ ئۆزىنى بۇزۇۋاتقان بولىدۇ. يەنى ھالاللىقتىن بۇنى بۇزۇپ، ھارام ھالەتكە شۇ ئەكەلگەن بولىدۇ، بۇنى يېيىشكە بولمايدۇ. ئۇ چاغدا مۇشۇنداق بۇزغان بولىدۇكى، ئۇ پەقەت ئۇ ئىش ئۆز نەپسىنى نېمە قىلغان بولىدۇ، ئۆز نەپسىگە تۇتقان بولىدۇ. سىزگە تۇتۇپ بەرگەن ئەمەس بۇ دەيدۇ. ئاللا تائالا دەيدۇ، تۇئەللىمۇھۇننە مىمما ئەللەمەكۇمۇللاھ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى سىلەر شۇ ئىتقا ئاللا تائالا ئۆگەتكەن نەرسىدىن سىلەر نېمە قىلسا ئۆگىتىسەن. يەنى ئاللا تائالا قالغان ھايۋانلارغا ئوخشىمايدىغان ئىتتا بىر خىل ھالەتنى قوشۇپچۇ ياراتقان. ئۇ قاۋۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئۆگەتسە مەلۇم مۇددەتتىن كېيىن ئۇ نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. ئۆگەنگەندىن كېيىن شۇ نەرسە-كېرەكنى سىز نېمە قىلسا ئۇنى ئۆگىتىسىلەر دېدى. ئۆگىتىسىلەر دېگەن بولغاندىن كېيىن ئۇنى نېمە قىلىمىز؟ بىز ئۇنى ئوۋ تۇتىمەن دەپ، شۇ ئىتنىڭ ئۆزىنى ئۆگىتىمىز. قانداق قىلىمىز؟ ئۇنى، مانا ئۇنى نېمە قىلىش، تەربىيەلەش ئۇسۇلى بار. ئەگەر بىر نەرسە، مەسىلەن، ھايۋان، بىر تۇتقان نەرسە-كېرەكنى يەپ كەتكەن بولسا، ئۇنى بىر يا ئەدەپلەپ قويىمىز، يا بىر نەرسە قىلىمىز، ئۇنى قىلىمىز. مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن يېمىگەن بولسا، ئۇنى مۇكاپاتلاپ قويىمىز. مۇشۇنداق نېمە بولىدۇ ئەمدى؟ تەربىيەلەش بولىدۇ. مانا مۇشۇ نەرسە-كېرەكنى بۇنى ئىت بىلىدۇ. ئىت شۇ بىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسە شۇ بىلمەيدۇ. مەسىلەن، ئۆگىتىلىدىغان ھايۋانلارنىڭ ئىچىدە ئۇچار قۇشلار بار. مانا بۇ نەرسە شۇ ئۆگەتكەن مۇشۇنداق قىلسا ئۆگىنىدۇ دەيدىغان، مانا ئاللا تائالا بۇنى ياراتقان ۋاقتىدا شۇنداق يارىتىقلىق، ئاندىن كېيىن ئىنسانلار شۇ شەكىلنى قوللىنىپ بۇنى ئۆگىتىش ھالەتكە كېلىكلىك. بۇ ئۆگىتىپ كېلىكلىك. ئەمما ئاللا ئۇنداق نەرسە قىلمىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھەرگىز ئۇ ئۇنداقچۇ بولمايدۇ. ئۇچۇ ھەرگىزچۇ ئۇنداق بولمايدۇ. مەسىلەن، ئېيىق ياكى بولمايدۇ يولۋاس ياكى بولمايدۇ شۇنىڭدەك يىرتقۇچ ھايۋانلارنىڭ ئۆزىنى دەيلى، مەسىلەن، نېمە، بۈرە. مانا ھەر قانچە بۇنى باقسىڭىزمۇ، ئۇ چاغدا بۇنىڭدا باقسا، ئۇنى ئۆگەتسە، ئۆگىنىش، ئۇنى نېمە قىلىش، بۇنداق بىر نەرسە ئۇنىڭدا يوق. يوق بولغاندىن كېيىن ئۇنىچۇ ئۆگەتكىلىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك مانا گۆشخور ئۇچارلىقلارنىڭ ئۆزىمۇچۇ شۇ. بۇ ئەمدى. بۇنى قاراپ، ۋاي، ئىنسان مۇنداق بولۇپ كېتىدۇ ئەمەس. ئاللا شۇنداق ياراتقان، شۇنداق بەركەتكەن. بەركەتكەندىن كېيىن مۇشۇنداق نېمە دېدى؟ ئاللا ئۆزى دېدى قۇرئاندا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ئۆز نەپسىگە ئاساسەن يېمىگەن بولسا، ئۇ نېمە؟ ئۇ ھالال. ئاندىن كېيىن قانداق قىلسا دەيدۇ؟ ئۆگىتىپ، ئاشتاق ئۆگەنسە، ئۆگىتسە، ئۆگەتكەن ۋاقتىدا ئاشتاق يەپ كېتىپ، ئاشتاق قىلسا ئۇرىسىلەن. ئۇنى ئۆگىتسەن، ھەتتاكى تەرك ئەتكەي بۇ ئىت ئاشۇ يېيىشنى. يېسە يەنە ئۇرۇپ، يەنە ئۇنى ئەدەپلەپ، ئارقىدىن ئاندىن كېيىن يېمەيدىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن مۇكاپاتلاپ، ئانداق قىلمايسا بۇ ئۆگەتكەنلىك بولىدۇ. مەن مۇشۇ ئىتنىڭكى ئۆزىنى، مەن ئاشۇنداق ئەۋەتكەن ۋاقتىدا ئۆزى ئۈچۈن يېمىسە بۇ ھالال بولىدۇ، ئەگەر ئۆزى ئۈچۈن يەپ كەتكەن بولسا بۇ ھارام بولىدۇ، يېسەڭچۇ بولمايدۇ دېگەن گەپ. ۋە كەرىھ كۆردى. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئۇرۇش ۋە ھاكازا ئىشنىڭ ئۆزىنى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى نېمە قىلدى، ئۇنى كەرىھ كۆردى دەيدۇ ئەمدى. يەنى ئەمدى بۇنىڭدا كەرىھ كۆردى شۇ ئىت يەپ قويغان. شۇ ھېلىقى نېمىنى، شۇ ئوۋ ھايۋىنىنىڭكى ئۆزىنى ئىت يەپ قويۇپ ئۆلۈپتۇ. يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىتنىڭ گۆشىنى يېيىش نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇ نېمە ئۇ؟ ھارام دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەتا ئىبن راباھ رەھىمەھۇللا، ئەگەر ئىچكەن بولسا، بۇ ئىتنىڭ ئۆزى قاننىچۇ ئىچىپتۇ. لېكىن ئۇ نېمە قىلماپتۇ؟ ئۇ يېمەپتۇ. مەسىلەن، ئۇ ئىتنىڭ ئۆزى ياكى شۇ ئۇچارنىڭ ئۆزى شۇ ھېلىقى ھايۋاننىڭكى ئۆزىنى ئۇنى تۇتۇپ، ئەمدى تۇمشۇق بىر يەرگە نېمە قىلىپ قاناپ، ئاشتاق قىپتۇ، ئەمما بۇ قاننى ئىچىپتۇ. ئەمما گۆشنىچۇ يېمەپتۇ. يېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۆشنىڭكى ئۆزىنى يېسەڭچۇ بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھالال، دەپ ئەتا ئىبن راباھ رەھىمەھۇللا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ما يەردىكى ئەمدى كەرىھەھۇ دېگەن مەپئۇلنىڭكى زىمىرى شۇ ئىت تۇتقان، ئاشۇ چىشلەپ، يەنى، يەپ قويغان ئىتنىڭكى، ئوۋ ھايۋاننىڭ ئۆزى دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇنىڭغا قارىتىلىدۇ. بۇنىڭكى مەپئۇل زىمىرى. ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەدى: سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، سورىدىم. يەنى بۇ نەچچە قاتار ئۆتتى يۇقىرىدا. ئەمما شۇ ئوۋچى ئىكەن بۇ ئادەم. مانا مۇشۇنداق ئىتىمىز بار، ئىتنى مۇشۇنداق ئەۋەتىمىز، بۇنى قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا پەيغەمبەر سوراپتۇ. سوراپ شۇنداق دېدىم دەيدۇ. دېدىم مەن، جەزمەن بىز بىر قومدۇركى، ئوۋچىلىق قىلىمىز ما ئىت بىلەن. ما ئىت بىلەن نېمە قىلىمىز بىز؟ ئوۋ ئوۋلايمىز. ئىتنى قويۇپ بېرىش ئارقىلىق ئاندىن بۇ ئىت تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن ئۇنى ئەكىرىپ بىز ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى يەپ، بىزنىڭ ھاياتىمىزنى، تۇرمۇشىنى مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنىڭ بىلەن قامدايمىز. دېدى. دېدىم دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولسا، قاچانكى سەن سېنىڭكى ئۆگىتىلگەن ئىتىڭنى، قانداق ئۇنى رەسمىي ئۆگىتىپ، رەسمىي تۇتىدىغان بىر ھالەتكە ئەكەلگەن مۇشۇ ئىتىڭنى سەن شۇ ئوۋ ھايۋانلىرىنىڭ ئۆزىگە قويۇۋەتكەن بولساڭ ۋە ئاللانىڭكى ئىسمىنى دېگەن بولساڭ، ئاللانىڭ ئىسمى دېيىشچۇ كېرەك دېگەن بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېگىن سەن شۇ ئىتنىڭ ئۆزى سىلىگە تۇتقان بولسا، ئۇنى شۇ يېسەڭلا بولىدۇ. مەن ئۆلتۈرۈۋاتسام مەيلى، ئۆلتۈرمەي قالغان بولسا، بىز ئەمدى ئۇ چاغدا يەنە قايتىپ بىسمىللا دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنىڭكى ئۆزىنى يەيمىز. ۋە ئەگەر چەندىكى ئۇ ئىتنىڭكى ئۆزى ئۇ ئوۋ ھايۋاننى ئۆلتۈرۈۋاتسىمۇ، ئەمما ئۆلتۈرۈۋېتىپتۇ، يېمەپتۇ. يېمىگەن بولسا، مۇشۇنى يېمىسەڭ بولىدۇ، يېسەڭچۇ بولىدۇ. لېكىن شۇكى يېگەن ئىت، ئىت ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوۋ ھايۋانلىرىنى بىسمىللا دەپ ئاشتا ئەۋەتكەندىن كېيىن مۇ يەنە ئۇ ھايۋانلىرىنى يەپ قويغان بولسا، بىر چىشلەپ يا ئىككى چىشلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن يېيىشكىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى مەن قورقىمەن، شۇكى بولۇپ قالغاي، بۇ ئىتنىڭ ئۆزى بۇ ھايۋاننى ئۆز نەپسى ئۈچۈنچۇ تۇتقان بولۇپ قالغاي. ئۆزى ئۈچۈن بولغاي، سىز ئۈچۈنچۇ ئەمەس. بۇنى قورقىمەن. ئەمدى ئەگەر ئارىلاشقان بولسا سەن بۇ ئەۋەتكەن شۇ ئىتىڭنىڭكى ئۆزىگە يەنە بىر ئىتلار، شۇ سېنىڭكى ئىتىڭدىن باشقا، ئۆگىتىلگەن ئىتىڭ نېمە، ئىتلىرىڭدىن باشقا يەنە بىر ئىتلارنىڭ ئۆزى شۇ ئىتقا نېمە قىپتۇ؟ ئارىلىشىپتۇ. ئارىلاشقان بولسا ئۇ بىرلىشىپ شۇ چاغنى قانداق قىپتۇ؟ ئۇنى تۇتۇپتۇ. تۇتقان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدىن بۇ ھايۋاننى نېمە قىلما، ئۇنى يېمە. نېمىشقا؟ سېنىڭكى ئىتىڭ ئۆلدىمۇ، نېمە؟ سېنىڭ ئىتىڭ ئوۋ ئوۋلاپ شۇ تۇتتىمۇ ياكى ئۇ تۇتتىمۇ، ئۇنىمۇ مەشكۇك. مەشكۇك بولغاندىكىن ئۇ چاغدا قالغانلىرى نېمە قىلمىدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگە ھەدىسىگە ئاساسەن ئۇ بىسمىللا دېمىدى. دېمىگەندىكىن ئۇ چاغدا يېسەڭچۇ بولمايدۇ دەپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئىتنىڭكى ئۆزى ئوۋ ئوۋلانغان ھايۋاننى يەپ قويسا، ئۇ ئادەم شۇ ئىتنى ئەۋەتكەن ۋاقتىدا بىسمىللا دېسىمۇ، ئۇچۇ ھارام. ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. باب الصيد إذا غاب عنه يومين أو ثلاثة. بۇ ئوۋ ھايۋاننىڭكى بابىدۇر، قاچانكى يوقاپ كەتسە، بۇ ئوۋ ھايۋان بۇ ئادەمدىن 2 كۈن يا 3 كۈن يوقاپ كېتىپتۇ. ئۇ چاغدا ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇنى 2 كۈن بولغاندا يا 3 كۈن بولغان ۋاقتىدا بۇنىچۇ تېپىپتۇ، يا بىر كۈندىن كېيىن. ئۇ چاغدا بۇ ھايۋاننى يەيمىزمۇ، يېمەيمىزمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى ئوۋ ھايۋانلىرىنىڭ ئۆزىنى ياكى بولمايدۇ، مۇشۇنداق ئوقيا، مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق ياكى نەيزە بىر نەرسە كېرەكنى ئېتىش ئارقىلىق ئۇ چاغىمىزدا بۇ ئادەم ئۇ ھايۋانلارغا بىر نەرسە ئاتىدىغان گەپ. يا ئىتنى ئەۋەتىدىغان گەپ. ئىتنى ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئىتنىڭكى ئۆزى بىر چاغدا كەلمەيدۇ، يا تاپالمايدۇ، يا يۈرۈپ، يا يۈرۈپ، يۈرۈپ تاپىدۇ. تېپىپ ئۇ چاغدا تۇتىدىغان گەپ، تۇتقاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈپ قويىدىغان گەپ، ئۇندىن كېيىن بىز تاپالمىغان ئىتنىڭكى ئۆزى ئاندىن كېيىن يېنىپ كەلدى بىزگە. ئۇ ئىتنىڭ ئۆزى كېيىن تېپىپ بولغۇچە بىللە ئۇ چاغدا بىر كۈن يا 2 كۈن ئۆتۈپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىمىز؟ ئۇ ھايۋانلارنىڭ ئۆزىنى يەيمىزمۇ، يېمەيمىزمۇ؟ بۇ نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ياكى ئۇ ھايۋاننىڭ ئۆزىگە ئوق بىر نەرسە، يا پىچاق ياكى نەيزە، بىستىق بىر نەرسە كېرەكنى ئېتىپتۇق. ئاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننىڭ ئۆزى شۇ ئوق تېگىپ، ئۇ چاغدا قېچىپ كېتىپ، يەنە بىر مەزگىلدىكى قانچىپ، قانسىراپ، قانسىراپ ئۆلۈپتۇ. بىر كۈن يا 2 كۈندىن كېيىن. ئۇ چاغدا بۇ ئوۋ ھايۋاننىڭ ئۆزىنى يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قاچانكى سەن ئىتىڭنى قويۇپ بەرسەڭ ئوۋ ھايۋىنىغا ۋە بىسمىللا دەپ ئاتساڭ، ئۇ چاغدا بۇ ئىت ساڭچۇ نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ساڭ ئۈچۈن تۇتقان بولسا ۋە ئۆلتۈرگەن بولسا، ئۇنى نېمە قىل، ئۇنى يە. ئۇنى نېمە قىل، ئۇنى يېسەڭچۇ بولىدۇ ھالال. ۋە ئەگەر ئۆزى ئۈچۈن يەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ يېمە. چۈنكى بۇ ئىت قانداق بولدى؟ جەزمەن ئۆزىگىچۇ تۇتقان بولىدۇ، ساڭا ئەمەس. ئەمدى بۇ ئىت يەنە بىر نەچچە ئىتلارغا ئارىلىشىپتىكى، ئۇنىڭغا ئاللانىڭ ئىسمىچۇ دېيىلمىگەن ئىت بىلەن نېمە قىپتۇ؟ ئارىلىشىپتۇ. ئارىلاشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىتنىڭ ئۆزى تۇتقان بولسىمۇ ۋە ئۆلتۈرگەن بولسىمۇ، ئۇنىچۇ يېمە. ئۇنى نېمە قىلما، ئۇنى يېسەڭچۇ بولمايدۇ. ئۇنى نېمە قىلما، يېمە. چۈنكى جەزمەن بىلمەيسەن، بۇ ئىتلارنىڭكى قايسى ئۆلتۈردى. بۇنى بىلمەيسەن. ئۇنچۇ يېمە. ۋە ئەگەر ئاتساڭ سەن، ئوۋ ھايۋىنىغا ئوق ئېتىپسەن. نېمە قىپسەن؟ ئوقياچۇ ئېتىپسەن. مۇشۇنداق ئېتىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھايۋان ئاتسامۇ تېگىپتىكەن. ئەسلى بۇ ھايۋان قېچىپ كېتىپتۇ. قېچىپ كەتكەن بولسا، بۇ ھايۋاننى تېپىسەن بىر كۈن يا 2 كۈندىن كېيىن. كى ئۇنىڭدا ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. پەقەت سېنىڭكى ئاتقان شۇ ئوقۇڭنىڭكى ئىزىچۇ بار. ئۇنى نېمە قىلغىن؟ ئۇنىچۇ يە، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئوقيا ئېتىپ بۇ ھايۋاننىڭ ئۆزى قانداق بوپتۇ؟ بىر ئىككى كۈندىن كېيىن، ئاندىن كېيىن تېپتۇق. تاپقان ۋاقتىمىزدا، شۇ ئۆلگەن ۋاقتىمىزدا، شۇ ئۆلگەن شۇ ھايۋاننىڭ ئۆزى بىز ئاتقان ئوقيانىڭكى ئىزى باركەن. يەنى نېمىكەن؟ شۇ ئوقيانىڭكى، بىز ئاتقان ئوقنىڭكى يا بىر پارچىسى، يا بىر يەرگە تېگىپ قېپتۇ، ياكى ئۇنىڭ ئىچىدە، يا شۇنىڭكى ئىچىگە بىسلىرى كىرىپ قېپتۇ، قالغىنى يوق. شۇنى قاراپ، ھە، مېنىڭ ئاتقان ئوقۇم شۇكەن، دەپ ئۇنىڭدىن كېيىن ئىككى كۈندىن كېيىن، بىر كۈندىن كېيىن تېپتۇق. ئۇ چاغدا ئۇنى يېسەكچۇ نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەگەر، دەيدۇ ئەمدى. ئۇ ئەگەر چۈشۈپ كەتكەن بولسا، بۇ ئىتنىڭ ئۆزى بىر سۇغا چۈشۈپ كېتىپتۇ. شۇ چاغدا قارىساق، ئۇ ئۆلۈپتۇ. ئۇ چاغدا نېمە قىلما، ئۇنى يېمە دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئىتنىڭكى ئاياغ سۇغا چۈشۈپ ياكى يەنە ئېگىز تاغدىن پەسكە چۈشۈپ، مۇنداق دەيلى ئەمدى بۇ مايىلسى مۇشۇنداق بولسۇن. ئۇ چاغدا ئۇ ئۇنىڭكى ئۆلگەنلىكىنىڭ ئۆزى سېنىڭكى بىسمىللا دەپ ئاتقان ھېلىقى ئوقيايىڭ، ئوقنىڭكى سەۋەبىدىنچۇ ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن بۇ باشقا، يەنى سۇدىن تۇنجۇقۇپ ياكى بولمايدۇ ئېگىز يەردىن چۈشۈپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغانلىق بۇ؟ ئۆلگەنلىك بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ مەيتەت شۇ بولىدۇ. مەيتەت بولغاندىن كېيىن بۇنى، مانا ئۇ قۇرئاندىكى نېمىگە ئاساسەن، ۋە نېمە؟ ۋەل مەنقۇزەت. ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋانغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇڭا بۇنى نېمە قىلساق بولمايدۇ. ئۇنى مۇتەرەددىيەت، يىراقتىن، ئېگىز يەردىن چۈشۈپ ئۆلگەنگە ھايۋانغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭچۇ يېسەكچۇ بولمايدۇ، دەيدۇ پەيغەمبەر. ۋە دېدى ئابدۇلئەلا، داۋۇدتىن رىۋايەت قىلىپ، داۋۇد بولسا ئامىردىن، ئامىر بولسا ئەدىدىن، شۇنداق دەپ جەزمەن ئەدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مېنى ئاتىدۇ ئوۋچى ئوۋغا بىر ئوقيانىچۇ ئاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مېنى ئەگىشىدۇ بۇ ئادەم، شۇ ئاتقان ئوقيا، شۇ ئوۋنىڭكى ئىزىغا مېنى ئىككى كۈن ۋە ئۈچ كۈنچە نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئەگىشىدۇ. ئىزىنى قوغداپ شۇ ماڭىدۇ. ئاندىن كېيىن تاپىدۇ بۇ ئادەم شۇ ئوۋلانغان ھايۋاننىڭ ئۆزىنى بىر ئۆلۈك تاپىدۇكى، ۋە ئۇ ھايۋاندا نېمە بار؟ شۇ ئۆلگەن ھايۋاننىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئاتقان ئوقىنىڭكى نېمىسى بار، ئۇ ئوقىچۇ بار. سەھم، يەنى ئوقىچۇ بار. ئوقى مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىدۇ؟ بۇنىچۇ قانداق قىلىدۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر، يەيدۇ، ئەگەر ئۇ ئادەم خالىسا. خالىسا يېسە بولىدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭكى ئاتقان ھايۋاننىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى ئوقى ئۇ ھايۋاندا بار. بولغاندىكىن جەزمەن شۇ ئادەم ئاتقان ئوقنىڭكى سەۋەبىدىن ئۆلگەن بولىدۇ. ئۆلگەندىكىن بۇ ھالال. ئەگەر مانا يۇقىرى بۇنىڭ كېيىن نېمىسىدەك، ئەگەر بۇ ھايۋان سۇدا ئۆلۈپتۇ ياكى باشقا يەردە چۈشۈپ ئۆلۈپتۇ ياكى بىر ماشىنا بېسىۋېتىپ ئۆلۈپتۇ، ئېزىلىپ ئۆلتۈرۈپ ئۆلۈپتۇ، دېگەندەك، ياكى بولمايدۇ باشقا بىر ھايۋانلارنى چىشلەپ مۇشۇنداق ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇنى يېسەكچۇ بولمايدۇ بىزنىڭ. نېمىمىز بولسىمۇ، ئوقنىڭكى ئىزىچۇ، مانا ئوقنىڭ نېمىسى بولسىمۇ. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى ئۆزى ئانىڭكى سەۋەبىدىن ئەمەس، ھېلىقى ئوقنىڭكى ئىزى سەۋەبتىن ئەمەس، باشقا سەۋەبتىن ئۆلگەنچۇ بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن. ئىزا ۋەجەدە مەئەس-سەيدى كەلبەن ئاخەر. بۇ بىر بابتۇر. قاچانكى تاپقان بولسا بۇ ئادەم، مانا ئوۋ ھايۋانلىرىغا، شۇ ئوۋ ھايۋىنى بىلەن بىللە، مانا يەنە بىر ئىتنى تېپىپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ ئوۋ ھايۋىنىغا بىر ئادەم ئىتنى ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ھايۋانلىرىنى تاپقان ۋاقتىدا ئۇ ئىت بىلەن بىللە يەنە بىر ئىت تۇرۇپتۇ. تۇرغان بولسا ئۇ چاغدا بۇ ئوۋ ھايۋانلىرىنى ئۇ تۇتقان بۇ ئوۋ ھايۋانى ئۆلۈپتىكەن. ئۇنى قانداق قىلىمىز؟ يەيمىزمۇ، يېمەيمىزمۇ؟ مېنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنە ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى بۇ ئەدى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن مېنىڭكى ئىتىمنى مەن ئوۋ ھايۋىنىغا نېمە قىلىمەن، ئەۋەتىمەن ۋە بىسمىللىچۇ دەيمەن. بۇ قانداق بولىدۇ؟ دېدىم. دېگەندىكى دېدى پەيغەمبەر جاۋاب بېرىپ، قاچانكى سېنىڭكى ئىتىڭنى ئەۋەتسەڭ ۋە بىسمىللا دېسەڭ، ئۇ چاغدا بۇ ئىتنىڭكى ئۆزى ئۇ نېمىنى تۇتۇپتۇ، ئۇ ھايۋاننى تۇتۇپتۇ، ئۇ ھايۋاننى تۇتقاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ ئىتنىڭ ئۆزى ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى يەپ قالغان بولسا، ئۇنىچۇ يېمە. ئۇنى يېسەڭچۇ بولمايدۇ. نېمىشقا؟ جەزمەن بۇ تۇتقان بولىدۇ، بۇ ھايۋان ئۆزىگە تۇتقان بولىدۇ ھايۋان. بۇ نېمىنى؟ ئۇ ھايۋاننى. ئۆزۈم يەيمەن دەپ تۇتقان بولسا، سەن ئۈچۈنچۇ بولمايدۇ. دېدىم مەن، جەزمەن مەن مېنىڭكى ئۆزۈمنىڭكى ئۆگەتكەن ئىتنىچۇ ئېۋەتىمەن. يەنى قويۇۋېتىمەن ئۇنى تۇت دەپ. مانا تاپىمەن شۇ ھايۋان، شۇ ئىت بىلەن يەنە بىر ئىتنى تاپىمەن. ئەمدى تۇتقاندىن كېيىن يۈگۈرۈپ بېرىپ، بىز ئاخىرى بېرىپ بولالمايمىز، يۈگۈرەلمەيمىز. ئۇنداق بولغاندىكىن مەن تاپىمەن دەپ، ئۇ بىر مەزگىلدىكى مەن ئۇ ئىتىمنى تاپىمەن، ئۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بىر ئىت تاپىمەن. قارىساق، بۇ ھايۋاننىڭكى ئۆزى ئۆلگەن تۇتۇپ، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ بىلمەيمەن، بۇ ئىككىسىنىڭكى قايسى تۇتتى بۇ ئوۋ ھايۋاننى؟ ئۇ چاغدا قانداق قىلىمىز بۇ ئوۋ ھايۋاننى؟ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەكۇل، ئۇنىچۇ يېمە. چۈنكى جەزمەن سەن سېنىڭكى ئىتىڭغا بىسمىللا دېدىڭ. شۇ بىسمىللىچۇ دېمىدىڭ. ئەمما ئۇ ھايۋان بولسىمۇ ئۇنىڭ بىسمىللا دېمىدىڭ. دېمىگەندىكىن ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ۋە سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا توقماق بىلەن ئۇرۇش، يەنى بىسىق نېمە بار؟ بىر تاياق بىر نەرسە بار، يەنى نەيزىدەك مۇشۇنداق بىر نەرسە بار، مانا ئالدىنقى دەرستە دېدۇق. مىراس دېگەن گەپنىڭ ئۆزى توغرا قىلىنغان، بۇنىڭكى ئۆزى بىر ئۇچىدىمۇ بىر، يېنىدىمۇ بىرسى بار. يەنى ھەر خىل تەپسىر قىپتۇ. بۇنىڭدا ئۇچىدا بىرسى بار، ئەمما بىرسىنىڭ ئىككى تەرەپ. ئەمما ئوتتۇرىدا يوغان مۇنداق نەرسە بار. يا ئوتتۇرىدا بار، يا ئىككى تەرەپتە يوق. مۇشۇنداق ياغاچنىڭ ئۆزى نېمە دەيدىكەن ئەرەبچىنىڭ ئۆزىدە؟ ئۇنى مىراس دەيدىكەن. ئۇنداق چاغىمىزدا مانا بۇنىڭكى ئۆزىنى مەن شۇ مىراس، يەنى ئوقيانىڭكى ئوقنى ئېتىشنىڭ ئورنىغا ئاشۇ قولۇمدىكى كالتەك بىسى بار. يا نېمە شۇ قولۇمدىكى ھېلىقى ياغاچ ياكى توقماق دېگەنلىدەك ئانىڭدا بىسى بار. ئەمما پالتا دەيلى. مەن مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى مەن تۇتىمەن ھايۋاننى دەپ شۇنى ئېتىپتىمەن. ئاتقان بولسام ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر. ئەگەر شۇ نەرسە كېرەكنى ئاتقان بولساڭ، بېسىق نەرسە بولغاندىكىن. ئەگەر سەن يەتكۈزسەڭ، شۇ ئوۋ ھايۋانغا شۇ ئاتقان نەرسەڭنىڭكى شۇ بېسىنى يەتكۈز، بېسىنى نېمە قىپسەن؟ تەگكۈزۈپسەن. بېسى تېگىپ ئۇ ھايۋاننىڭ ئۆزىگە، ئۇ يەردە ئۆلۈپتۇ شۇنىڭ بىلەن. ئۇ چاغدا ئۇنى شۇ نېمە قىلغىن، ئۇنى يېگىن. ئۇنى نېمە قىلغىن، ئۇنى بىسمىللا دەپ ئېتىپ ئاشتاققان بولساڭ، ئۇنى بېسى تېگىپ ئۆلگەن بولسا، ئۇنى يە. قاچانكى يەنە مانا يەتكەن بولسا، يەتكۈزگەن بولساڭ، شۇ ئوۋ ھايۋانغا شۇ ئوۋ نېمىنىڭ شۇ ئاتقان شۇ ھېلىقى بىسۋا نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى يېنىنى يەتكۈزۈپسەن. بېسىنى ئەمەس، بېقىننى يېنى باشقا يەرگە تېگىپتۇ. تەگكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۆلتۈرگەن بولسا، بۇ نېمىدۇر؟ ئۇ ۋەقىزدۇر. ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋاننىڭ قاتارىدىندۇر. ئۇنىڭ ئۈچۈن يېمە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭكى ئىشتىدىن باشقا يەنە بىر ئىشتى بىلەن، يەنە بىر ئىشتىنىڭكى ئۆزىنى شۇنىڭ ئۆزىنىڭ ئىشتى بىلەن تاپقان بولسا، ئۇ ھايۋاننىڭ ئۆزى ئۆلگەن بولسا، ئۇ ئىشتىنىڭ ئۆزىگە بىسمىللا دەپ، ئۆزىنىڭ ئىشتىگە ئاشتا ئەۋەتكەن بولسا، بۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. نېمە قىلالمايدۇ ئۇنى؟ يېيىشكىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ ما جائە بى تەسەييۇدى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە ئوۋچىلىق قىلىش ھەققىدە. ئەمدى يۇقىرىدا مېنى ئىشتە ئەۋەتسە، ئوۋچىلىق قىلسا، مۇشتا ئەۋەتسە، ئوۋ ھايۋاننى تۇتسا دېدى. بۇ تۇتۇشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ بۇ ئوۋ تۇتۇشنىڭكى، بۇ ئىشنىڭ ئۆزى بىر ھايۋاننى ئۆلتۈرۈش. ئۆلتۈرۈش بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ بۇ توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مانا بۇ ئوۋچىلىق قىلىشنىڭ ئۆزى، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بۇ نېمە؟ مانا بۇ دۇرۇس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بولغاندەك بۇ مەشرۇ. لېكىن تۇتۇشنىڭكى نىيىتى، مەقسىتى نېمە؟ ئەگەر تۇتۇشتا مەن ئۆزۈمنىڭ قورسىقىنى، ئائىلەمنى مۇشۇنى تۇتۇش ئارقىلىق مەن ئۆيگە يېمەك ئەكىرىپ، گۆش ئەكىرىپ، شۇنداق مەن ئۇنى نېمە قىلىمەن، مەن ئۇنى يەيمەن دېگەن بولسا، بۇ كەسىپ نېمە بولىدۇ؟ ئۇ ناھايىتى ياخشى كەسىپ بولىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق مەن تۇرمۇشۇمنى قامدايمەن، ھالال كەسىپنى مەن ئۆزۈمنى شۇ باقىمەن، بالا-ۋاقىلىرىمنى دېگەن بولسا، ھايات كۆچۈرىمەن دېگەن بولسا، بۇ ئوۋچىلىق نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما بۇنى بىكاردىن بىكار كۆڭۈل خۇش قىلىپ، ئۇنداق مەقسەتتە ئەمەس، ھەم ئۇنى يېمەيدۇ، ئۆلتۈرۈپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇ ھايۋاننى بىزگە ھالال قىلىشتا بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈن ھالال قىلدى. ئەمما ئۇنى شۇ مەنپەئەتىڭىزنىڭكى ئۆزى پايدىلانسۇن دەپ بۇ جاننىڭ ئۆزىنى ئۆلتۈرسىڭىزچۇ بۇ رۇخسەت. ئەمما ئۇنىڭكى ئۆزىنى سىز پايدىلانماي، مەنپەئەت ئالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىكاردىن بىكار ئۆلتۈرسىڭىز، بىر جاننىڭ ئۆزىنى بىكاردىن بىكار ئۆلتۈرگەن بولىسىز. بۇ نېمە ئەمەس؟ بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەدى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ شۇنداق دېدىم. جەزمەن بىز بىر قومدىنكى بىز ئوۋچىلىق قىلىمىز ما ئىتلار بىلەن. بىز مۇشۇنداق ئادەم. بىز ئوۋچى ئادەم. دېگەندىكى پەيغەمبەر دېدى، ۋوي، نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسەن، ئوۋچىلىق قىلىسەن، قىلسا بولمايدۇ دەپ ئۇنداق توسمىدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئوۋچىلىق قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دۇرۇسچۇ بولىدىكەن. بۇنىڭدا نېمە باركەن؟ مانا شەرىئەتتە بۇنىڭكى دەلىلى باركەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، قاچانكى سەن سېنىڭكى ئۆگىتىلگەن ئىتلىرىڭنىڭ ئۆزىنى شۇ ئوۋ ئوۋلىماقچى بولغان ھايۋانغا ئەۋەتسەڭ ۋە ئاللانىڭ بىسمىللا دېگەن بولساڭ، ئۇ چاغدا بۇ ھايۋاننىڭ ئۆزى ساڭا تۇتقان بولسا، ئۇنىچۇ يە. لېكىن ئىتىڭ يەپ قالغان بولسا، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى ئۇنىچۇ يېمە. نېمىشقا؟ جەزمەن مەن قورقىمەن، بۇ ئىتنىڭ ئۆزى ئۆزى ئۈچۈن تۇتۇپتۇ دەپچۇ قورقۇپ قالىمەن. ئۇ چاغنىڭ ئۆزى سەن ئۈچۈن تۇتماپتۇ. ئەگەر ئۇ ئىتلارغا، ئۇ ئىتلاردىن باشقا يەنە بىر ئىت ئارىلىشىپ قېپتۇ. ئارىلىشىپ، ئۇلىچۇ بىرلىكتە تۇتۇپتۇ. تۇتقان بولسا، ئۇ چاغدا بۇلار تۇتۇپ ئۇنى ئۆلتۈرۈپ ئاشتاق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلما، ئۇنى يېمە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، «ئىننا قەۋمۇن نەتەسەييەدۇ بىھازىل كىلاب» دەپتۇ. يەنى بىز مۇشۇ ئىتلار بىلەن ئوۋچىلىق قىلىمىز دېگەندىن كېيىن، مانا شەرىئەتنىڭكى ساھىبى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام بۇ نېمە دەپتۇ بۇنىڭغا؟ ۋاي، ئۇنى نېمە قىلغان؟ ئۇ دۇرۇس ئەمەس، بۇ ھارام دېمەپتۇ. يەنى نېمىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ، ئاڭلىغاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى تۈزىتىش بېرىپتۇ. مۇنداق، مۇنداق قىلسا يە، بولمىسا يېمە دەپ. يەنى دېمەك، مۇشۇنداق ئوۋچىلىق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى دېدى، بۇ ئەبۇ ئىدرىس ئائىزۇللا، ئاڭلىدىم مەن ئەبا سەلەبەتۇل خۇشەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىپ دېدىمكى، يا رەسۇلۇللا، جەزمەن بىز بولساق، مانا ئەھلى كىتابتىن ئىبارەت بولغان بىر خەلقنىڭكى قېشىدا بىز. بىلمەن ئۇلار ئارىلىشىپچۇ مۇشۇنداق ئۆتىمىز. ئۇ نېمە ئۇ؟ بىزنىڭ قوشنىلىرىمىز، بىز بىلەن ئارىلىشىپ ئۆتۈپ، بىز بار يەردە ئۇلىمۇچۇ بار. بار بولغاندىن كېيىن بىز يەيمىز، بىز ئۇلارنىڭكى قاچىلىرىدىن ۋە ئۇلارنىڭ قاچىلىرىدىن يەيمىزمۇ؟ مانا ئۇلار ئىشلەتكەن، يېمەك ئۈچۈن ئىشلەتكەن مۇشۇنداق بىر قاچىلىرى بار. شۇ قاچىلىنىڭ ئۆزىنى ئاپىرىپلا بىز ئاشۇنداق ئىشلەتسەك، مانا ئۇنىڭدا يېمەك يېسە بىر بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئوۋ زېمىندا، ۋە بىز نېمە ئۇ؟ يەنى ئوۋ زېمىندا ياشايدىغان ئادەم بىز. مەن ئوۋ ئوۋلايمەن، مېنىڭكى نېمە بىلەن؟ ئوقيا بىلەن. ئوقيانى ئېتىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىمەن؟ ئوۋچىلىقچۇ قىلىمەن. ۋە ئوۋچىلىق قىلىمەن، مېنىڭكى ئۆگىتىلگەن ئىتىم بىلەن مەن نېمە قىلىمەن؟ ئوۋچىلىقچۇ قىلىمەن. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يەنە مەن ئوۋچىلىق قىلىمەن دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ۋە بولمايدۇ دېمەپتۇ. ماقۇل دەپ سۈكۈتچۇ قىپتۇ. ھەتتاكى بۇنى مۇنداق، مۇنداق بولغان بولسا يە، مۇنداق، مۇنداق بولسا يېمە دەپ بۇنىڭغا ئىرشاد قىپتۇ. بۇنى يول كۆرسىتىپتۇ. يەنى دېمەك، دىنىمىزدا ئوۋچىلىق قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئوۋچىلىق نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ۋە ئاندا بىر ئىشتىكى، ئۇ ئىشتىكى ئۆزى نېمە ئەمەس، مانا ئۆگىتىلگەن ئىشچۇ ئەمەس. ئۆگىتىلگەن ئىش ئەمەس. مەن بىرسى ئۆگىتىلگەن ئىش، يەنە بىرسى ئۆگىتىلگەن ئىش ئەمەس. مەن بۇنىڭ بىلەن ئوۋچىلىق قىلىپ ئوۋنىچۇ تۇتىمەن. ئۇنداق بولغاندىكىن خەۋەر بەرسە ماڭا، نېمە بىز ئۈچۈن شۇنىڭدىن ھالال بولىدۇ؟ ئاشۇ يۇقىرىدا دېگەن مانا ئەھلى كىتابنىڭكى قاچقۇچىلىرى. شۇنىڭدەك مانا مۇشۇنداق ئوقيانى ئاتىمەن. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۆگىتىلگەن ئىت بار، ئۆگىتىلمىگەن ئىتنىڭ ئۆزىنى بىر ئوۋلايمەن دەپ ئىككىسىنى ئەۋەتىمەن. بۇنى تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن بۇنىڭ ئىچىدە قايسى ھالال، قايسى ھارام بىزگىچۇ دەپ بەرسىلە دېدىم. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەمما ئاندا بىر نېمەسىكى سەن ئۇنى دېدىڭ، جەزمەن سەن بىر ئەھلى كىتابنىڭكى قەۋمىنىڭكى زېمىنىدا بىز. نېمە ئۇ خىرىستىيان؟ خىرىستىيانلار بىلەن خىرىستىياننىڭ زېمىنى، ئۇ قاۋۇل ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپى بولغان ھازىرقى شام دىيارى دەۋاتقان شۇ يەرنىڭكى مەلۇم بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى بىر قانچە ئەسىر بۇ يەردە بۇلار شۇ نېمىنىڭكى مۇستەملىكىسى ياشىغان. شۇ بىزانس سۇلالىسىدىن ئىبارەت بولغان خىرىستىيانلارنىڭكى مۇستەملىكىسى ياشىغان. مۇستەملىكىسى ياشىغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە غاسسان ۋە ئۇنىڭدىن باشقا دېگەن بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى خىرىستىيان بولۇپ كېتىپتىكەن. خىرىستىيان بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ يەردىكى ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بوپتىكەن. تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە ئۇ يەر پەتھى قىلىنغىنى يوق. ئۇ زېمىننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەتھى قىلىنىدۇ. پەتھى قىلىنىپ، ئاندىن كېيىن ئۆمەر ئىبن ئاسنىڭكى نېمىنىڭكى قوماندانلىقىنىڭ ئۆزىدە. بەيتۇل مۇقەددەس شۇ ۋاقىت ئۆزىدە شام دىيارىنىڭ ئاساسىي مەركەزى شۇ. شۇ چاغدا خىرىستىيانلارنىڭ ناھايىتى بىزنىڭ مۇقەددەس جايىمىز دەپ، ھە دەپ ئاشتاق نېمە قىلغان گەپ، ئۇنى ناھايىتى ئۇلۇغ بىلىپ شۇ كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتتا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئاندىن كېيىن ئۇ يەرنى شۇ پەتھى قىلىدۇ. ئۇنىڭكى ئالدىدا پەتھى قىلىش يوق. شۇ ۋاقىت ئۆزىدە پەتھى قىلىشنىڭ ئالدىدا شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ يەردىكى ئاڭلاپ قالغان ئەرەبلەرنىڭ ئىچىدىن مەلۇم ئىنسانلار مۇسۇلمان بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىشقا مۇشۇ ئەھۋالنى سوراپتىكەن. شۇ قاتاردا مانا كىم ئىكەن؟ سەلەبەتۇل خۇشەنى دېگەن ئادەم شۇكەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ مانا مۇشۇ ئەھلى كىتابنىڭكى زېمىنىدا مۇشۇنداق ياشايدىكەنسىز، ئارىلىشىپ ئۆتىدىكەنسىز دېگەندىكىن، ئۇلار بىر نەرسىنى ئىشلىتىدۇ، بىز ئىشلىتىمىز. يېمەك، ئىچمەك يېگەن قاچىسى بار، قاچىسى بىز ئۇچاق قاچا يوق. ئۇنى قاچىسى مۇشۇنداق ئىشلەتسەك بولامدۇ، قانداق قىلساق بولىدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ يەردە سەن ئەھلى كىتاب بىلەن ئارىلىشىپسەن. نېمانداق نېمىش بايا كەلمىدىڭ دېمىدى. بۇنىچۇ نېمە قىلمىدى، ئۇنى دېمىدى. يەنى دېمەك، ئەمدى يۇقىرىقى بىر ھەدىس بار. مانا ئىمام تۇرمىزى رىۋايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مەن مانا مۇشرىكلارنىڭكى ئارىسىدا تۇرغان ئادەمدىن مەن بىزار. شۇنىڭدەك ئۇنىڭدىن ئەڭ يىراق دەرىجىدە ئوتقانداق نېمە بولغاندا شۇنداق يىراق دەرىجىدە دېگەندەك مەزمۇنىچە ھەدىس بار. بۇنى تۇتۇۋېلىپ ئىنسانلارنىڭ ئۆزى كاپىرلار بىلەن ئارىلىشىپ، مانا مۇشۇنداق ياشىساق بولمايدىكەن دېگەن مۇشۇ خاتا چۈشەنچىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بىزنىڭكى خەلقىمىزنى ئوخشىمىغان دەرىجىدە ھەر خىل بالايىئاپەتكە تىقىپ قويغۇلۇق. بۇنى ھەدىسنىڭ ئۆزىنى قايسى ۋاقىتتا قارىغان، قارا دېگەن، قەيەرگە قاراتقان دېگەن ئۇقماقلىق. بۇنى ئۇقماقلىق، بۇنى ئۇقماقلىق. ئاندىن كېيىن بۇنى يامان ياكى ئۇقمىغان ئادەمنىڭ ئۆزى بۇنى تارقىتىش ئارقىلىق، مانا ياخشى ئادەمنىڭ ئۆزى ۋاچتا ۋەيران قىلىۋاتقانلىق. ئۇ گەپنىڭ ئۆزىنى دېيىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى مەككىدە مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن مەككىنى پەتھى قىلغانغىچە بولغان ئارىلىقتا مەدىنەمگە ھىجرەت قىلىپ شۇ كەلمىسە بولمايتتى. ۋاجىپتى، پەرزتى. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى كېلىش ئىمكانى بار تۇرۇقلۇقۇن كەلمىگەن بولسا، ئېغىر دەرىجە گۇمان، گۇناھ بولۇپ، گۇناھ بولاتتى. ئەمما ئۇ ئادەمدە ئۇ يەر چىقىش نېمىسى يوقكەن، ئۇ چاغدا نېمىسى يوق، ئامالى يوق. ئۇ چاغدا مەجبۇركەن. ئۇ چاغدا بۇنىڭدىن نېمە ئۇ؟ مۇستەسنا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنى قاراتقان يېرى شۇ. شۇ يەرگىچۇ قاراتقان، ئەمما ئومۇميۈزلۈكچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىڭ دېدى؟ ئىسلامىي دۆلەت قۇرۇڭ دېدى. بۇچۇ شۇ. ئەمدى بۇ يەردىن ما ئادەمنىڭ ئۆزى قوپۇپ، بىز ئەھلى كىتابنىڭكى زېمىنىدا، بىز ئۇلاردىن ئارىلىشىپ تۇرىمىز، ئۇلارنىڭكى يەيدىغان يېمەك، قاچا-كۇچىلىرىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشلىتىمىز، بۇنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ دەپ سورىدى. سورىغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھوي، سەن نېمە بۇ ئارىلىشىپ ئولتۇرىسەن، بولمايدۇ، ماڭ، ئۇ يەرنى تاشلىۋەت، ما يەرگە كەل دېمىدى. يەنى دېمەك شۇ، شۇ. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىر ھەدىسكە قاراپ تۇرۇپ، جەزمەن ياكى بىر ئايەتكە قاراپ ھۆكۈم قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ شۇڭا ھۆكۈم قىلىپ، ئاندا مۇندا دەپ پەتىۋا بېرىدىغان ئادەمنىڭكى سالاھىيىتى پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى ھەم شەرتى بەك ئېغىر. ھەر قانداق بىر ئادەم ئەرەبچىنى ياكى ئازراق مۇنچە ئازراق مانا ئەرەبچىنى بىلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى يا تەرجىمىسىنى بۇ ئادەمنىڭكى دىن توغرۇلۇق گەپ قىلىش ھەققىچۇ يوق. قانداق قىلىۋاتىدۇ؟ مۇشۇنداق بۇزۇۋاتىدۇ. شۇڭا ئىلگەركى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىس، مۇشۇنداق ھەدىسلەرنىڭكى ۋە ئايەتلەرنىڭ ئۆزىنى ھۆكۈم چىقىرىپ خەلقىمىزگە يېيىشتا توغرا بىر شەكىلدە يايغاندىكىن، ئۇنداق بىر ھالەتچۇ بولۇپ باقمىغان. بولۇپ باقمىغان. لېكىن ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە تەشۋىقات نېمىسى كەم بولغاندىكىن، مانا ھازىرقىدەك ئۇ ئىنتېرنېت بولمىغاندىكىن، شۇ چاغنىڭ ئۆزىدە كۈچى يەتكەن قەدەر مانا مۇشۇ تەرىپىدىن ئۇلار تەربىيەلەپچۇ ئۆتكەن. ئۆتكەندىن كېيىن كاپىرلارغا قارشى بىر قانچە قېتىم جىھادچۇ بولغان ئۇرۇش، شۇنداق بولسىمۇ ئۇلار مەغلۇپ كېتىپ مۇشۇ ھالەتكە كەلگەن. بۇ نېمە ئۇ؟ مۇشۇ ئەمدى. ئەمدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىز مۇشۇ يەردە شۇ تۇرىمىز دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمما سەن ئەھلى كىتابنىڭكى زېمىنىدا بىز تۇرىمىز دېگەن گەپنى قىلدىڭ. ئۇلارنىڭ قاچىسىنى يەيمىز، يېسەك بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپنى قىلدىڭ. قىلدىڭ. بۇ يەردە ئەمدى تەۋەررا ۋە تەۋەللا دەيدىغان گەپ بار. بۇ گەپ نېمە دېمەكلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇ يەردە نېمە ئۇ، ئۇنى قەتئىي ئارىلاشما، ئۇنى قىلمىسا ئالاقىنى ئۈزسەڭ ئۈزۈۋېتىڭلار دېمىدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ خىرىستىيانلارنىڭ ئۆزى، ئۇ زېمىن ئۆزىنىڭ زېمىنى. ھەم بۇلىمۇنىڭكى زېمىن ئۇ يەردە ئەجدادتىن تارتىپ بۇ يەردە شۇ ياشاپ كېلىكلىك. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە تەبەررا ۋە تەۋەللادىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى، بۇ قەلبىي تەرەپتە ئىمكان بولغان شەرت ئاستىدا ئاندىكىن ئايرىلىپ تۇرۇش. بۇ يەردە بىكار، بىكار دەپ ئۆچتۈرۈش، ئۆچ قىلىپ ئۇنى دۈشمەن كۆرۈشچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى ئەسلى تەبىئىتى، مانا مۇسۇلمان بولغان ئادەملەرنى، ئۇنى تېخىمۇ توغرا يولغا يېتەكلەش، شۇنىڭدەك مۇسۇلمان بولمىغان ئادەملەرنى ئىسلام دىنىغا شۇ ئەكىرىش. بۇنى قىلىمەن دەپ قانداق قىلىمىز ئاندىن كېيىن بۇنىڭدا؟ ئۇنداق ئىش قىلىنمايدۇ. ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭ قاراتقان يېرىچۇ بار. ئەمدى تەۋەللا ۋە تەبەررادىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزگەرگەن بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە قەلبىي تەرەپتىن. شۇنىڭدەك ئۆزىمىزنىڭكى مۇسۇلمانلارنى سەت كۆرۈپ، ئۇنىڭكى ئۇنى ئاجىز كۆرۈپ، كۆزگە ئىلماي، شۇ چاغدا كاپىرلارنى ياخشى كۆرۈپ، زېمىننى ۋە ھاكازا ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبىمىز رەسمىي قىلغان بولساق، ئۇ چاغنىڭ بۇ ئېغىر دەرىجىدە مەن تەۋەللا تەۋەررادىن ئىبارەت بولغان بۇنىڭكى ھۆكمىگە شۇ قارشى چىققان بولىمىز. بۇنى بولىمىز، ئۇنى چىققان بولىمىز. ئەمما ئاغزىمىزنى قىلىپ قويدۇق، ھور ھور قىلىپ قويۇپ، ئارقىدىن شۇ ئاستىرتتىن ئاندىكى شۇ كاپىرلارنى تىل بىرىكتۈرۈپ، ئۇندىكى شۇ نەرسە ھەممىسىنى قىلىپ، ئۇنى ياخشى كۆرۈپ، مۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر تېپىپ قالساڭلار، شۇ خىرىستىيانلارنىڭكى قاچىسىدىن باشقا قاچىنى تېپىپ قاپسىلەر. باشقا بىر قاچا باركەن. ئەمدى قاچا بولغاندىن كېيىن، ئۇ چاغىڭىزدا بۇ قاچىنىڭكى ئۆزى خىرىستىيان قاچىسى تاماقچۇ يېمەڭلار. تاماق نېمە قىلماڭلار؟ ئۇنىچۇ يېمەڭلار. ئەگەر تاپالمىساڭلار، خىرىستىياندىكى باشقىسىدىن، خىرىستىياننىڭ قاچىسىدىن باشقا بىر قاچىنى تاپالمىغان بولساڭلار، ئۇ چاغىڭىزدا بۇ قاچىنى نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار، ئاندىن كېيىن ئۇنىچۇ يەڭلار. دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ زاھىرى شۇ. بۇ ھەدىسنىڭكى زاھىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام خىرىستىيانلارنىڭ قاچىسىدىن باشقا بىر قاچىنىڭكى ئۆزىنى تاپالمىغان ۋاقتىدا يۇيۇپچۇ يەڭلار. نېمە قىلىڭلار ئۇنى؟ ئۇنى تاپالماپسىلەر. ئۇنى يۇيۇپچۇ يېسەڭلارچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ئەھلى كىتاب ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئەھلى كىتاب. ئۇلارنىڭكى چۈشەنچىسىدىمۇ ئۆزگىرىپ كەتكەن دىنغا ئاشۇنداق ئېتىقاد قىلغان بولسا، مەلۇم دەرىجىدە ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىينىڭكى، ئۇنىڭكى نېمىلىرى بار، ئۇنىڭكى قالدۇقلىرى، ئۇلارنىڭكى نۇرلىرى بار. شۇنىڭ ئىچىدىن پاكىزلىق ۋە ھاكازا دەيدىغان نەرسىگە بۇنىڭ ئۈچۈن رىئايە قىلىدۇ. ئەمدى شۇنداق قىلسىمۇ، شۇنداق قىلسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى كۆپىنچىسى بۇ ئۆزگەرتىلگەن دىن، يەنى ئۇلارنىڭكى ئېتىقادىدا ئۇلارغا چۈشكەن دىننىڭ ئۆزىدىمۇ توڭگۇز گۆشى، ھاراق دېگەنلەر نەرسىلەرنىڭ ئۆزى بىر نېمىتى ئەسلىدە ھارامتى. بۇنى نېمە قىلىۋاتقان ئۇلار؟ ئۇلارنىڭكى پوپلىرىنىڭ ئۆزى بۇنى ئۆزگەرتىۋاتقان. يەنى پولىس دەيدىغان بىر ئادەم بار، بۇنى ئۆزگەرتىپ، ئاندىن كېيىن بۇ خىرىستىيان مۇشۇ دېگەن ھالەتكە كەلگەندىن كېيىن، ھازىر خىرىستىيانلار مانا بۇ توڭگۇز گۆشى، ئۇنىڭدىن باشقا مانا ھاراقنىڭكى ئۆزىنى بىر نېمە دېمەيدۇ، ئۇنى ھارام دېمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھارام دېمەيدۇ. ئەسلىدە بار. ئەمدى بۇ قاچىدىن باشقا قاچىنى تاپقان بولساڭ، ئۇنى ئۇلار يېمەيمىز زادى. ئەمما شۇ قاچىدىن باشقا قاچا تېپىلمايدىكەن. ئۇ چاغدا قانداق قىلىدىكەنمىز؟ ئۇنى يۇيىدىكەنمىز. ئەمدى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، خىرىستىيانلارنىڭكى ھەر قاندىقىنىڭكى، ئەھلى كىتاب، مەيلى يەھۇدىي خىرىستىيان بولسۇن، ھەر قانداق بىر كىشىنىڭكى قاچىسى بىلەن تاماق يېيىشكە بولمايدۇ. ئۇنى مۇتلەقا نەچچە قېتىم يۇيۇپچۇ يېيىشچۇ كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمما خىرىستىياندىن بولغان، خىرىستىياندىن باشقا بولغان ئەڭ ئەشەددىي مەينەت كاپىرنىڭكى، مانا ھالال ھارامنى بىلمەيدۇ، ما ھالالنى بىلمەيدۇ، دىنغا ئەسلى ئېتىقاد قىلمايدۇ. پەقەت ئۇنىڭكى ھاياتى ھايۋان ئېشەككە ئوخشاش يەپ ئىچسە بولىدۇ، مۇشۇ ھايات دەپ چۈشىنىدىغان نېمىلەر بار، كاپىرلار بار. مانا بۇ، مەيلى ئۇ جانلىق نەرسە بولغان بولسا ھەممىنى يەيمەن دەيدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭ ئىچىدە ھالال ھارامچۇ يوق. بۇنداق كىشىلەرنىڭكى قائىدىسى قانداق بولىدۇ چاغدا؟ مانا بۇنىڭكى ئۆزى يۇساڭ يەپ يەڭ دەپتۇ. بۇنىڭدىن ئۇ كاپىرنىڭ ھەرگىز يېيىشكە بولمايدۇ. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ئەگەر ئۇنىڭكى باشقا قاچا بولمىغان بولسا، بىر يەرگە بېرىپ كەپتۇق، يا بىر يەردە تۇرۇپ كەپتۇق، يا تۇرمىدىكەن، ئۇ چاغىمىزدا ئۇنى يۇۋەتىپ بىر قانچە قېتىم، ئاندىن كېيىن ئۇ قاچىنى ئىشلىتىشى كېرەك. ھەم شۇنىڭدەك ئۇنداق مەينەت كاپىر بىلەن بىر يەردە تۇرۇشقىمۇ بولمايدۇ ئەمدى. نېمىشقا؟ ئىش تەتۈر كېلىدۇ. نېمىشقا؟ ئۆزى پاسكىنا تۇرۇپ، بىز مەدەنىيەتلىك دەپ، بىزدەك ئەڭ نېمە، مەدەنىيەتلىك، ئەڭ پاكىز بىر مىللەتنىڭ ئۆزىنى ئۆزى پەس كۆرۈپ، بۇلا قالاق دەيدىغان ھالەتكە ئەكىپ قويغان گەپ. مانداق قارىغۇلار ئەمدى ئۇلار. ئەمدى، ئەمما ئانداق بىر نېمەسى دېدىڭ جەزمەن، سەن مانا ئوۋ ئوۋلايدىغان بىر زېمىندىسەن دېگەن گەپنى قىلدىڭ، يەنى ئوۋچى ئىكەنسەن. ئانداق بولغاندىكىن سەن ئوقيادا ئوۋچىلىق قىلىمەن دېدىڭ. ئانداق بولغاندىكىن سەن سېنىڭكى ئوقيارىڭدا ئوۋچىلىق قىلدىڭ، ئوۋچىلىق قىلدىڭ. شۇ ئوۋچىلىق قىلىپ ئاللانىڭكى نېمىنى، ئىسمىنىچۇ دېدىڭ. ئاللانىڭ ئىسمىنى نېمە قىل؟ ئوۋچىلىق قىلغان ۋاقتىدا بۇنىچۇ دە. ئۇنى نېمە قىل؟ بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئوقنى ئاتقان ۋاقتىدا شۇنىڭ دەپچۇ ئات. ئاتقان ۋاقتىدا ئاندىن كېيىن نېمە قىلغىن ئۇنى؟ ئۇنىچۇ يېگىن. ۋە ئانداق بىر نېمەسىگە سېنىڭكى ئۆگىتىلگەن ئىت ساڭا نېمە قىلدى؟ ئۇ ئوۋلاپ ساڭا تۇتۇپ بەردى. ئۇ يېمىدى. ئۇنى نېمە قىل؟ مانا ئۇ چاغنىڭ شۇنداق قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا شۇ چاغدا ئۆزىدىمۇ يەنە ئاللانىڭ ئىسمىنىچۇ دە. ئاللانىڭ ئىسمى قويۇپ بەرگەن ۋاقىتتا ئىتنىڭ ئۆزىنى بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر، ھە دەپلا شۇنى نېمە قىلىسەن؟ ئۇنىچۇ قويۇۋېتىسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تۇتقان بولسا سەن ئۈچۈن ئۇنىچۇ يە. ئەمدى ۋە سېنىڭ ئىتىڭكى ئۇ مۇئەللەم ئەمەس. ئۆگىتىلمىگەن ئىتنىڭ ئۆزى ئۇ نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوۋلىغان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنىچۇ، مانا ئۇنىڭكى زاكاتىنى تېپىسەن. يەنى ئۇ ھايۋاننىڭ ئۆزى ئىتنىڭ ئۆزى ئۆلتۈرمەپتۇ-دە. ئۆلتۈرمەي ئۆگىتىلمىگەن ئىتنىڭ ئۆزى ئۆلتۈرمەپتۇ. ئۆلتۈرمىگەن بولسا تۇتۇپلا بۇنى بوغۇزلاشقا ئىمكانىڭ باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بوغۇزلاپ بۇنىچۇ يە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆگىتىلمىگەن ئىتنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتۇپ ئۇنى قىلغان بولسا، ئۇنى يېسەڭچۇ بولمايدۇ. دەپ، ئۇنى بىسمىللا دېمىگەندىكىن، ئۇ چاغدا بۇ نېمە قىلمايدۇ؟ دېسەكچۇ، يېسەكچۇ بولمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ئەبۇ سەلەبەتۇل خۇشەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بىز ئوۋچىلىق قىلىمىز، ئوۋچى زېمىندا دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردە؟ ۋوي قىلما، بۇ دۇرۇس ئەمەس دېمىدى. نېمە قىلدى ئۇنى؟ ئىرشاد، ئۇنىڭكى توغرا بولىدىغان تەرىپىنى دەپ بەردى، بولمايدىغان تەرىپىنى يول كۆرسىتىپ قويدى. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. مانا ئۈركۈتۈۋاتتۇق بىر توشقاننى مەررۇ زەھران دېگەن جاينىڭكى ئۆزىدە، مانا شۇ مانا مەككىدىن، مەدىنەدىن مەككىگە بارىمىز دەپ، ھەج قىلىمىز ياكى نېمە، ئۆمرە قىلىمىز دەپ ماڭغان ۋاقتىدا مەررۇ زەھران دەيدىغان مەككە بىلەن مەدىنەنىڭ ئارىلىقىدا بىر جاي بار. بىز شۇ يەردە نېمە قىلىپ قالدۇق؟ شۇ يەردە شۇ ئۆتۈپ قالدۇق. شۇنىڭ بىلەن، ئۆتۈپ قالدۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتتۇق. شۇ مەررۇ زەھران كەلگەن ۋاقتىمىزدا بىر توشقاننى تېپىپ، توشقاننى بىز ئۈركۈتۈۋاتتۇق، تۇتىمىز دەپ. ئۈركۈتۈۋاتقاندىن كېيىن، مانا يۈگۈرۈشتىلەر ئۇلار، بۇ توشقاننى تۇتىمىز دەپ، بۇ قالغان ھەممە ئادەم يۈگۈرۈشۈپ كەتتى. ئايزىدىن ۋار-جۇر جار قىلىشىپ. ھەتتاكى بۇلار ھېرىپ قالدى، تۇتالماي. نېمە قىلدى بۇنى؟ ھېرىپ قالدى دەيدۇ. ئەمدى ھېرىپ قالغاندىن كېيىن ئەنەس مالىك ئۇ چاغدا ياش. تېخى 10 نەچچە ياش. 16، 15 ياش ئەتراپىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا 10 ياشتا خىزمەتچى قىلغان بولسا، 10 ياش، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنە 14، 20 ياش بولىدۇ. يەنى 16، 17 ياش، 18 ياش ئەتراپىدا ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدىكى گەپ ئەمدى. بۇلار ھېرىپ قالدى دەيدۇ. شۇ بىلەن مەن ئېتىلدىم دەيدۇ. مەن يۈگۈردۈم ئۇ توشقانغا دەيدۇ. ھەتتاكى مەن ئۇنى تۇتۇۋالدىم دەيدۇ. ياش بولغاندىن كېيىن. شۇڭا ئېلىپ كەلدىم مەن بۇ توشقاننى ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئېلىپ كەلدىم. ئۆگەي ئاتىسى. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلگەندىن كېيىن ئۇ تۇتۇپ شۇڭا بۇنى ئەۋەتتى بۇ ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ توشقاننىڭكى ئاشۇ نېمىسىنى، سۆڭگىچىنى ئەۋەتىپتۇ. ۋەرك دېگەن گەپنىڭ ئۆزى ئارقا، ئارقا پۇت دېگەن گەپ. بۇنى ئەۋەتىپتۇ. ۋە ئۇنىڭكى يوتىسىنى. ئۇ توشقاننىڭكى ئىككى يوتىسىنى، ئۇنىڭكى ئارقا تەرىپىگە مۇنداق سۆڭگەش. بۇ تەرىپىنى شۇ نۇجانى نېمە قىپتۇ، ئۇ يەنى ئۇنى ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلدى؟ يەنى قوبۇل قىلدى. يەنى قوبۇل قىلىپ يېدى دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن شۇ توشقان نېمە دەيمىز ئۇنى؟ ھالال دەيمىز. ئەمدى مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانا توشقان تۇتىمىز دەپ، ئوۋچىلىق قىلىمىز دەپ، ھە دەپ يۈگۈرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نېمە ئەكەلگەندىكىن، كىم تۇتتى بۇنى دەپ ئۇنى سۆكمىدى. دېمەك، بۇمۇ بىر نېمە؟ ئوۋچىلىق. ئوۋچىلىق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوۋچىلىق قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى قاتادە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبى قاتادە بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدى. يەنى بۇ ھەججەتۇل ۋىدا ياكى شۇ يىلقى ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە بەلكىم. شۇنىڭ بىلەن بىللە ئىدىم دەيدۇ، بىللە ئىدى. ھەتتا ۋاقتى بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭكى بەزى يوللىرىدا بولۇۋىدى. مانا كەپ قالدى بۇ ئەبۇ تەلھە، مانا ئۆزى ئۈچۈن بولغان بىر مۇنچە ھەمراھلار بىلەنكى ئۇ ئېھرام باغلىغۇچى ئىدى. ئېھرام باغلىغان كىشى بىلەن ئۇ چاغ بىللىچۇ كەپتۇ سەل ئارقىدا. ۋاھالۇكى ئەبۇ قاتادىنىڭ ئۆزى ئېھرام باغلىماپتىكەن. ئېھرام باغلىماپتىكەن. شۇڭا ئېھرام باغلىمىغاندىن كېيىن بۇ يولدا مۇنداق بىر ئىش بولدى. قانداق؟ كۆردى بۇ ئەبۇ قاتادە ھىمار ۋەھشىينىچۇ كۆردى. دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەھشىي ئېشەك. ياۋايى ئېشەك دېگەن گەپ. ئەمدى بۇ ئېشەك ئىككى خىل. بىرسى ھىمار ئەھلى دەيدۇ. يەنى بىز ھازىر بېقىۋاتقان ئۆيدە بېقىپ ئىشلىتىۋاتقان ئېشەك. بۇ ئېشەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلغان؟ ئۇنى ھارام قىلغان خەيبەرنىڭ ئۆزىدە. بۇ زادى ھارام. ئەمما بۇنىڭكى يەنە بىرسى بار، ھىمار ۋەھشىي دەيدىغان، يەنى ئادەم باقسىمۇ كۆنمەيدىغان ياۋايى ئېشەك. بۇ ياۋايى ئېشەك، ھىمار ۋەھشىي قاۋۇن ھازىرقى ئافرىقىدىكى نېمە بار، ھېلىقى ئاق بىلەن قارا مۇنداق چىرايلىق نېمىلەر بار، نېمە بار، ھايۋان بار. ئاشۇ ئېشەككە ئوخشايدۇ ئەمدى بۇ ئاتقا. شۇنداق چاس. ناھايىتى گۆشى تاتلىق. ئەمدى بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھىمار ۋەھشىي شۇ دەيدۇ. ھىمار ۋەھشىي دەپ. شۇنى كۆردۇق دەيدۇ. شۇنى كۆردى دەيدۇ. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن تۈزۈلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئېتىغىچۇ تۈزۈل مېنىپ. تۇتىمەن دەپ مۇشۇنداق بولدى. ئاندىن كېيىن بولغان، مىنىپ بولغاندىن كېيىن تۈزۈلۈپ ئاتنىڭ ئۈستىگە. ئاندىن كېيىن بۇ ئەبۇ تەلھە ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن، مەن ئۇ ئەبۇ تەلھەگە ھېلىقى قامچىنىڭ ئۆزىنى سۇنۇپ بېرىشنى نېمە قىلدى؟ تەلەپ قىلدى. سورىدى. ۋاي، مەن قامچامنى ئۇنتۇپ قالدىم، قامچامنى ئېلىپ بېرىڭلار دېگەندىكى بۇ ئۇنىمىدى دەيدۇ. ياق، ئېلىپ بەرسەك بولمايدۇ دەپ. شۇنىڭ بىلەن ئۇلاردىن يەنە ئۇ ئۆزىنىڭكى نەيزىسىنى سورىدى. ئاتنىڭ ئۈستىدە تۇرۇپ، نەيزەمنى ئېلىۋەتتىڭلار دەپ ئېسىگە دەپتۇ. دېگەندىكىن ئۇلار دېدى، شۇنىڭ بىلەن يەنە ئۇلار نېمە قىلمىدى، ئۇنى ئۇنىمىدى. بولمايدۇ دەپ. چۈنكى ئەبۇ تەلھە ھالال. ئادەمنىڭ ئۆزى ئېھرامنىڭ ئىچىدە. ئېھرامنىڭ ئىچىدە بولغان ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇ ھايۋانلارنى ئۆلتۈرۈشكە، ئىشارەت قىلىشقا، ئۇقتۇرۇپ قىلىشقا، ياردەم بېرىشكە بولمايدۇ. ئەگەر شۇنداق قىلىپ قالغان بولسا، مەن ئالدىنقى دەرستە ئوقۇغاندەك، بۇ ھېلىقى سۈرە مائىدىنىڭ بېشىدىكى ئايەتنىڭ ئاخىرى شۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ھايۋاننى يېيىشكىچۇ بولمايدۇ. شۇڭا قىلىپ بەرمەيدۇ. شۇڭا ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئاندىن ئۆزى چۈشۈپلا بۇ نەرسە-كېرەكنى ئۆزى ئالدى. ئاندىن كېيىن مانا قاتتىق بولدى. ھىمار ۋەھشىينىڭ ئۆزىگىچۇ ئېلىپلا يۈگۈرۈپ بېرىپ قاتتىق بولدى دەيدۇ. قاتتىق يۈگۈردى دەيدۇ. شۇڭا ئۇنى ئاپىرىپ ئۇنى تۇتۇپ ئۆلتۈرۈپ قويدى دەيدۇ. ھىمار ۋەھشىينى. شۇنىڭ بىلەن بۇ ھىمار ۋەھشىي بولغان بۇ نېمىدىكى ئۆزىنىڭكى بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىنىڭكى بەزىسى بۇنىڭدىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن يېدى. يەنە بەزىسى يېگىلى ئۇنىمىدى. ياق، بىز يېمەيمىز بىز. ئېھرام باغلىغاندىن كېيىن دەپتۇ. ئەمدى يېگەنلىكى دۇرۇس. نېمە يېسىچۇ بولىدۇ. ئەمما يېمىگەننىڭ ئۆزى خاتا چۈشىنىپ قېلىپ ئۇنى يېمىگەن گەپ. چۈنكى ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ئۇ ھايۋاننىڭ ئۆز گۆشىنى يېسەك بولمايدۇ دەپ چۈشىنىپ قالغان گەپ. ئۇ توغرىچۇ بولمىغان بىر ئىشتىن. شۇنىڭ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ گەپنى نېمە قىلدى؟ بۇ ئەھۋالنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپتى. تاپقاندىن كېيىن مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئىشنى سورىدى. مۇشۇنداق، مۇشۇنداق قىلدى، بۇ قانداق بوپتۇ؟ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆزىنى قىلماي، مانا ئۇ يېمىگەنلەر، يېگەنلىكى گەپ يوق. ئەمدى يېمىگەنلەر كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بىز يېمىدۇق، مانا يېدى. دېگەندىن كېيىن ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەندىن كېيىن ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئارقىلىق كۆرسەتتى. نېمە دېدى؟ ئىننەما، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. پەقەت بۇ ھىمار ۋەھشىي بىر يېمەكلىكتۇركى، سىلىگە ئاللا تائالا بۇ يېمەكنى بېرىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھالال، يەڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋاقتىدا، ھەي ئەبۇ قاتادە، نېمە ئۈچۈن، نېمە قىلىسەن؟ سەن ئوۋچىلىققا بۇ بىكار ھىمە ۋەھشىي تۇتىسەن دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن، بۇ نېمە ئىكەن ئۇ؟ مۇشۇنداق ئوۋچىلىق قىلىشنىڭ ئۆزى دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى. مېگىرىنكى جەزمەن، مەن ئەبۇ قاتادە ما رىۋايەتتە دېدى، ھەل مەئەكۇم مىن لەھمىن شەيئۇن دەپتۇ. مانا بۇ ھىمار ۋەھشىيدىن قېلىپ قالغان بىر گۆش بارمۇ؟ بىر نەرسە بارمۇ؟ دەپتۇ. ئامانىدا گەپ قىپتۇ. گەپ قىلىشلار بىلەن مەن ئەمەلىيىتىم ئارقىلىق كۆرسىتىپ قوياي دەپ، ئۇنى يەيدىغان بىر، يەنى ئېشىپ قالغان ھىمار ۋەھشىينىڭ گۆشى بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن ھەممىنى يەپ بولغان گەپتە ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق ئوۋچىلىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق ئىش قىلسا نېمە ئىكەن، ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ تەسەييۇدى ئەلەل جىبالى. بۇ ئوۋچىلىق قىلىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر تاغلاردا. جىبال دېگەن نېمە؟ جىبال دېگەن گەپنىڭ ئۆزى مۇپرەت، بۇ جەمئى، ئۇنىڭكى مۇپرىتى نېمە؟ جەبەلۇن. جەبەلۇن دېگەن تاغ، ئۇنىڭكى جەمئىسى جىبال. يەنى ئېگىز تاغلاردا مۇشۇنداق ئوۋچىلىق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ نېمىسى ئۇ؟ ئۈستىدىكى باب دەيدۇ ئەمدى. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. كى بۇ ناپى ئەبى قاتادىنىڭكى مەۋلاسىچۇ ئىدى. ئەبى قاتادە ۋە ئەبى سالىھ ۋە ئەبى سالىھ بولسا تەۋئەمەتنىڭكى مەۋلاسى ئىدى. تەۋئەمەت دەپ ئاشۇنداق ھېلىقى قوش كېزەك دەيدىغان ئاشۇنداق بىر ئادەم باركەن، شۇ ئادەمنىڭكى مەۋلاسى ئىكەن، ئەبۇ سالىھ دېگەن ئادەم. شۇنىدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. دېدى، مەن ئاڭلىدىم مەن ئەبۇ قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەبۇ قاتادە. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق. مانا مەككە بىلەن مەدىنىنىڭكى ئارىلىقىدا، ۋاھالۇنكى بۇلار ئېھرام باغلىغان ئىدى. مەن بولسام، مانا بىر ھالال كىشى ئىدىم. مەن ئېھرام باغلىمىغان ئىدىم. مەن ئاتنىڭ ئۈستىدە. رەجۇلۇن ھىللۇن دېگەن گەپ ھالال كىشى، يەنى ئېھرامچۇ باغلىمىغان كىشى ئىدىم دەيدۇ. ۋە بېرىپتىم مەن رەققائەن ئەلەل جىبال. مەن تاغقا بەك ئۆرلەيدىغان ئادەمتىم دەيدۇ. تاغقا دېگەن يول، نورمال يول ماڭغاندەك دىك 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 چىقىدىغان ئادەم دەيدۇ. ئوۋچى بولغاندىكىن. مۇشۇنداقتىم. شۇ ئارىدا بىز ئاشۇنداق كېتىپ بەردۇق. مەن شۇنداقلا قارىسام، بەينە ئەنە زالىك، ۋە شۇ ئارىدىكى مەن شۇنداق بىر ھالەت ئىدىم، شۇنداقلا كۆرۈپ قالدىم، شۇنداقلا كۆرۈپ قالدىم. ئىنسانلار مەن مۇتەشەۋۋىپ بولغان ھالەتتە، شۇپ دېگەن نېمە؟ كۆردۈم. يەنى كۆرگەن ھالەتتە ئادەملەرنىڭ ئۆزى بىر شەيئىنى كۆرگەن ھالەتتە شۇنداق كۆرۈپ قالدى دەيدۇ. مەن شۇنداق تۇرسام. تۇرغاندىن كېيىن مەنمۇ باردىم، مەن قارايمەن. نېمە كۆرگەن دەپ ھەممە ئادەم بىر قاراپ كەپتۇ، قارىغان، مەنمۇ قارايمەن دەپ قارىدىم. قارىسام، ئۇ ھىمار ۋەھشىي ئىكەن دەيدۇ. ھىمار ۋەھشىي ئىكەن. شۇنىڭ بىلەن دېدىم مەن ئۇلارغا، نېمە بۇ دېسەم، دېدىلەر ئۇلار، لەنەتتۇر دەپتۇ. ھىمار ۋەھشىيمۇ دېمەپتۇ-دە ئەمدى. دېمەپتۇ. جىممىتى دەپ، بىلمەيمىز دەپتۇ. بىلىدۇ، چۈنكى ئېھرامنىڭ ئىچىدە ئۇنداق بىر گەپنى قىلىشقا بولمايدۇ ئەمدى. دېگەن دېدىم، دېدىم مەن. ئۇ دېگەن ھىمار ۋەھشىي دەپتۇ. بىلمەيمىز دېسەڭ، نېمە دېگەن گەپ دەپ. ھىمار ۋەھشىي دەپ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ۋە ما رەئەيتۇ، ۋە ما رەئەيتە. دېدىلەر ئۇلار، ۋە ما رەئەيتە، ئۇ ھىمار كۆرمىدىڭمۇ؟ نېمە سورايدۇ بىزدىن دەپتۇ. ۋە بەردىم مەن، مانا ئۇنتۇلۇپ قالغان ئىدىم، مانا ئاشۇ مانىڭدا ئەمدى ئاتقا مىنىشتە، مېنىڭكى قامچامنى ئۇنتۇلۇپ قالغان ئىدىم. دېدىم مەن ئۇلارغا، مېنىڭ قامچامنى ئېلىپ بېرىڭلار دېسەم، دېدىلەر ئۇلار، ياق، بىز ساڭا ياردەم قىلمايمىز، بۇ قامچىنى ئېلىپ بېرىش ياردەم قىلمايمىز، دېدى. شۇنىڭ بىلەن چۈشتۈم مەن، ئالدىم مەن قامچامنى، ئاندىن كېيىن مەن ئاتقا مىنىپ، شۇنىڭ بىلەن زەرەبتۇ فى ئەسەرىھى. ئاندىن كېيىن مەن ماڭدىم مەن، زەرەبە يەنى ئۇرۇپ، يەنى ئۇردى دېگەن گەپ زېمىننى، زېمىننى ئۇرسا ماڭسا ئۇرىدۇ. ئۇرغاندىن كېيىن بۇنىڭ بىلەن نېمە قىلدىم؟ ماڭدىم دېگەن گەپ. يەنى ئىتتىك ماڭدىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ماڭدىم مەن، ئاندىن كېيىن شۇ ھېلىقى ھىمار ۋەھشىينىڭ ئىزىدىن قوغلاپچۇ مەن ماڭدىم. ماڭدىم. پەس بولمىدى، ھېچقانداق بىر ئىش، شۇ ئىش بولدى، شۇنداق مېڭىپ ئارقىدىن مۇشۇنداق ئىش بولدى، ھەتتاكى بۇنى قارنى بۇزۇۋەتتىم دەيدۇ. ئاشۇ نەيزىدە ئېتىپلا. بىسمىللا دەيدۇ-دە ئۇ ئادەم. شۇڭا بۇ ئۇلارنىڭ قېشىغا كەلدىم. دېدىم مەن ئۇلارغا، تۇرۇڭلار، ئۇنى شۇ كۆتۈرۈڭلار دېدىم. دېسەم ئۇلار دېدىكى، بىز ئۇنى سىلىمايمىز. دېدى، ئېھرامنىڭ ئىچىدە بولغاندىكىن. سىلىمايمىز، دېدى. شۇڭا مەن ئۆزۈم ئۇنى كۆتەردىم، ھەتتاكى مانا ئۇلارغا ئۇ نەرسىنىچۇ مەن ئېلىپ كەلدىم. شۇڭا ئېلىپ كېلىپ يەڭلار دېسەم، ئۇلارنىڭ بەزىسى ئۇنىمىدى ۋە ئۇلارنىڭ بەزىسى نېمە قىلدى؟ يېدى. ئىشقى بەزى ئۇنىماپ، بەزى يەپتۇ. شۇڭا دېدىم، مەن جەزمەن، ئەنە ئەستەۋقىفۇ لەكۇم نەبىييە. شۇڭا دېدىم، مەن سىلەر ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ۋاقىپدار، خەۋەردار قىلىمەن سىلەردىن. ۋەقەپە دېگەن ۋاقىپ قىلدىم دەيدۇ، يەنى ۋاقىپ بولغايلا دەيمىزغۇ بىز ئۇيغۇر تىلىدا. يەنى بۇنى خەۋەردار قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. سىلەر ئۈچۈن مەنپەئەت سوراپ، مۇشۇنداق بولامدۇ، بولمامدۇ، مۇشۇنى سورايمەن دېدىم. شۇنىڭ بىلەن تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، تاپتىم، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە بولغان ۋەقەنىڭ ئۆزىنى شۇ دەپ بەردىم. ھەدىس، شۇ ۋەقەنى شۇ دەپ بەردىم. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن بىلەن ئۇ نەرسىنى كېرەكنىڭ ئۆزىدىن شۇ ھىمار ۋەھشىيدىن قېلىپ قالغان نەرسە بارمۇ؟ دېدى. دېگەندىكىن دېدىم، بار. دېسەم، شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كۇلۇ، يەڭلار ئۇنى، ھەممىڭلار يېسەڭچۇ بولىدۇ. يېگەن بولىدۇكى، مەن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى تاۋمىدۇر. نېمىدۇر ئۇ بىر يېمەكتۇركى، سىلىگە ئۇنى ئاللا تائالا يېمەك دەپچۇ بېرىپتۇ. ئۇنى يەڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانا ئارى بار دېگەننى ئەكە، مەن يەيمەن دەپ ئۆزى يەپ، مۇشۇنداقچۇ قىلدى، دەيدۇ. يەنى دېمەك، مەن تاغنىڭكى ئۈستىدە مۇشۇنداق مانا ئوۋچىلىق قىسمى نېمە ئىكەن؟ نېمە دېدى يۇقىرىدا؟ كۇنتۇ رەققائەن ئەلەل جىبال دېدى. ئۇنداق بولغاندىكىن تاغنىڭ ئۈستىدە ھەم قۇرۇقنىڭ ئۈستىدە ھەم نېمىدە، جاڭگالدا مۇشۇنداق نېمە قىلسا بولىدىكەن؟ مانا مۇشۇنداق ئوۋچىلىق قىلسىچۇ بولىدىكەن دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. يەنى بولىدىكەن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا، ئۇھىللە لەكۇم سەيدۇل بەھرى. مانا بۇ ئاللا تائالانىڭكى ھالال قىلىندى سىلەرگە دېڭىزدا ياشايدىغان مانا ئوۋ ھايۋانلىرىنى. يەنى سايد. سايد دېگەن نېمە؟ بۇ ئۆزى ھالال بولۇپ، بۇ ھالال بولغان، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ ھالال بولۇپ، ئاللا تائالا ئەسلى ھالال قىلىپ ياراتقان، بۇ ھالال بولۇپ، يەنى ئومۇمىي خەقنىڭكى ئۆزىگە ئىنسانلار بىلەن نېمە قىلمايدىغان، ياشىمايدىغان ھايۋانلار. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئوۋ ھايۋانلىرى دەيدۇ. ئەمما ئۇ نېمە؟ ھالال. يەنى سىلىگە دەيدۇ ئاللا تائالا، دېڭىزدا ياشايدىغان، سىلەر ئۇنى باقساڭ باقالمايسىلەر. يەنى ئاشۇنداق بىر ئوۋ ھايۋانلىرى بار، سىلەر ئۈچۈن بۇنى ھالال قىلىندى، دېدى ئاللا تائالا. يەنى دېڭىزدىكى بولغان مەھسۇلاتنىڭكى ھەممىسى نېمە؟ ھالال دېگەن گەپ چىقىدۇ بۇنىڭدا. ئۇنداق بولغاندىكىن دېڭىزنىڭ ئىچىدىكى قايسى، قايسى، قانداق، قانداق مانا مەھسۇلاتلار ھالال، قانداق مەھسۇلاتنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ھالالچۇ ئەمەس. ئەمدى ئاللا تائالا ياراتقان شۇ مەخلۇقاتلارنىڭ، جانلىقلارنىڭ ئىچىدە بەزى نېمىلەر بار، جانلىقلار بار، ئۇ جانلىقلارنىڭ ئۆزى پەقەت قۇرۇقلۇقتا تۇغۇلۇپ، قۇرۇقلۇقتا ياشايدىغان، قۇرۇقلۇقتا نېمە قىلغان، كۆپىيىدىغان ھايۋانلار بار. ئۇنىڭ ئىچىدىكى ئەنە شۇ، ئۇنىڭ ئىچىدە بەزىلەرلىرى ھالال، بەزىلەرلىرى ھارام. ھارام، ھالالنىڭ ئىچىدە قوي، كالا، تۆگە دېگەنلىدەك، ئۆچكىدەك مۇشۇنداق نەرسىچۇ بار. ئۇنىڭدىن باشقا يەنە توخا دېگەنلىدەك نەرسىچۇ بار. يەنە بەزى نەرسىلەر بار، مانا ئۇ پەقەت دېڭىزدا ياشايدىغان. دېڭىزدا نېمە قىلغان؟ ئۇنىڭكى ياشىشىمۇ، تۇغۇلۇشىمۇ يەنە دېڭىزدا، ياشىشىمۇ دېڭىزدا، ئۆلۈشىمۇ دېڭىزدا. بۇ نېمە؟ دېڭىز مەھسۇلاتلىرى، يەنى دېڭىز ھايۋانلىرى دەيمىز. يەنە بەزى ھايۋانلار بار. بۇ بەزى ھايۋانلار باركىن، ئۇ ھايۋانلارنىڭ ئۆزى قۇرۇقتا تۇغۇلۇپ، قۇرۇقتا، نېمە تۇغۇلۇپ، ئۇ يەردە دۇنياغا كىرىپ، ئۇندىن كېيىن نېمىدە ياشايدىغان؟ سۇدا ياشايدىغان. يەنە بەزىلەر بار، سۇدا ياشاپ تۇرۇپ، قۇرۇقتا ياشايدىغان نېمىلەر بار؟ ھايۋانلارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ھايۋانلارنىڭ ئىچىدە قانداق ھايۋانلار ھالال، قانداق ھايۋانلار نېمە؟ ھارام. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا دېڭىزنىڭكى ئوۋ ھايۋانلىرى سىلەر ھالال قىلىندى دېگەن گەپ. يەنى دېڭىزدا ياشاپ تۇرۇپ، دېڭىزدا تۇغۇلۇپ، دېڭىزدا ئۆلۈپ، مۇشۇنداق قىلغان ھايۋانلار نېمە ئۇ؟ ھەممىسى ھالال دېگەن گەپ بولىدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ، بۇ ھايۋانلارنىڭ ئىچىدە قانداق ھايۋان ھالال، قانداق ھايۋان ھالال، ھارام نېمە ئەمەس، ھالال ئەمەس دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمايدىغان گەپچۇ بار. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇ ھايۋانلارنىڭ ئۆزىنى قاندىقىنى قۇرۇقلۇق ھايۋانلىرى، قانداقنى دېڭىز ھايۋانلىرى دېگەنلىك چۈشەنچىسى ئوخشىمايدىغان گەپ بار. شۇڭا بەزىلەر ھالال، بەزىلەر ماھالالچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سايدۇھۇ دېگەن گەپ ماستىدە دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مانا ئايەتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا تائالا مانا، نېمە دېگەن؟ أحل لكم صيد البحر وطعامه. سىلىگە، مانا، دېڭىزنىڭكى ئوۋ ھايۋانلىرى ۋە ئۇنىڭكى تائاملىرى، دېڭىزنىڭكى تائامى، يېمىكى نېمە؟ ھالال دېدى. ئاندىن كېيىن سەيدۇل بەھرى دېگەن نېمە دېگەن گەپ دېسە، سەيدۇل بەھرى دېگەن گەپ مەستىدە. يەنى دېڭىزنىڭكى سايدى دېگەن گەپ، ئانداق بىر نېمەسىكى ئۇنى ئىنسانلار تەرىپىدىن ئوۋلىنىپ تۇتۇلىدۇ. نېمە ئۇ؟ ئوۋلىنىپ تۇتۇلىدۇ. نېمە ئۇ؟ دېڭىزدا ياشىغان بارلىق نەرسە كېرەك، ئۆزى شۇ، بېلىق ۋە ھاكازا. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سايدۇل بەھرى. يەنى ئۇ نېمە؟ ئىنسانلار مەن تۇتۇپ يەي، مۇشۇنداق قىلىمەن دېگەن مەھسۇلاتلار. بۇ دەيدۇ. ئەمدى تائامۇھۇچۇ؟ ئۇنداق سەيدۇل بەھرى ۋە تائامۇھۇ دەپتۇ ئاللا تائالا. ئۇ دېڭىزنىڭكى تائامى ھالال قىلىندى دېگەن گەپ نېمە دېسە، بۇ ما رەمىيە بىھى. يەنى ئانداق بىر نېمەسىكى ئاتتى بۇ دېڭىز ئۇ نەرسىنى. قانداق قىلدى؟ دېڭىزنىڭ ئۈستىدە ياشايدىكەن، ئەمما ئۆلۈك بولۇپ، دېڭىزنىڭكى ئۆزىدە ئۆلۈپ، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سىرتقىچە تاشلاپتۇ. ئۆلۈك ماڭمايدۇ، ماڭمىغاندىن كېيىن شۇ ئۆلۈك نەرسىنى ئاپىرىپ قىرغاققا دېڭىزنىڭ ئۆزى مۇشۇنداق ھەرىكەت دولقۇنلاپ ئاپىرىپ تاشلىۋاتىدۇ. مانا مۇشۇ نەرسە نېمە ئۇ؟ ھالال. يەنى دېمەكچى بولغىنىم، دېڭىزنىڭ ئىچىدىكى جانلىق ھايۋانلارنىڭ ئۆزىنى تۇتۇپ تۇرۇپ يەن دېسىڭىزمۇ ھالال. شۇنىڭدەك دېڭىزنىڭ ئىچىدە ئاشۇ ئۆزلۈكىدىن ئۆلۈپ، بۇنىڭكى ئاشۇ سىرتقا چىقىپ كەتكەن ئاشۇ نېمىسى، ئاشۇ ئۆلۈپ قالغان ئاشۇ نەرسىمۇ نېمە ھالال دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇ نېمە ئۇ؟ ھالال. ئۇ نېمە؟ ئۇ ھالال. ۋە دېدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەتتاپى ھالالدۇر دېدى. يەنى تاپ دېگەن نېمە؟ يەنى ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان ھايۋان. يەنى ما يەردە ئۆزلۈكىدىن دېڭىزنىڭ ئىچىدە ياشايدىغان ئاشۇنداق ھايۋاننىڭ ئۆزلۈكى ئۆلۈپ كەپتۇ. ئۆلۈپ قالغان بولسا، بۇ نېمە دېدى ئەبۇ بەكرى؟ بۇ ھالال. ئۇنى يېسەڭچۇ بولىدۇ دېدى. ئەمدى يەنە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا، ئىبن ئابباس مۇنداق دېدى. ئىبن ئابباس رازىياللاھۇ شۇنداق دېدىكى، تائامۇھۇ دېگەن گەپ مەيتەتۇھۇ دېگەن گەپ بولىدۇ. يەنى، ئۇھىللە لەكۇم سەيدۇل بەھرى ۋە تائامۇھۇ دېگەن گەپ سىلىگە مەن دېڭىزنىڭكى ئوۋ ھايۋانلىرى ۋە شۇنىڭدەك دېڭىزنىڭكى تائامى دېگەن گەپ دېڭىزدا ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان، ئاشۇ بېلىقتەك نەرسە كېرەكنى ئۆزى ئۆلۈپ قالغان بولسىمۇ، بۇ نېمە ئۈچۈن؟ سىلى ئۈچۈن بۇ ھالال دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالدى. بۇ تاپنىڭ ئۆزى بۇ نېمە؟ ھالال دېڭىز مەھسۇلاتىنىڭ دېگىنى. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ يەردە ئۆلۈپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېسىپ ئۇنداق ھالەتكە كەلمىگەن ۋاقىت ئۆزىدە بولىدۇ. نېمە؟ ھازىر ئۆلۈپ كەپتۇ. سېسىپ بىر نەرسە پۇراپچۇ كەتمەپتۇ. ئۇ چاغدا پاسكىنا بولمايدۇ. پاسكىنىچۇ بولمايدۇ. ئىنسانغا زەرەرلىك بولمايدۇ. ئۇ چاغدا بۇ نېمە؟ ھالال. ئەگەر ئۇ بېلىق باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزى دېڭىزدا تۇرۇپ بىر قانچە مەزگىل تۇرۇپ، ئۇنى سېسىپ بىر پۇراپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئۇنى يېيىشكە بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھارام. نېمىشقا؟ ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس. مانا، پەيغەمبەر سىلىگە پاسكىنا نەرسە كېرەكنىڭ ئۆزى خەبىس دېدى. خەبىس دېگەن نېمە؟ ئىنسانلارغا زەرەر قىلغان نەرسە. ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى يېسەكچۇ بولمايدۇ يەنى. ئىللا ما قەزەرتە مىنھا. دېدى ئىبن ئابباس، شۇ تائامۇ دېگەن گەپ، شۇ دېڭىزدا ياشايدىغان ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھالال دېگەن گەپ. لېكىن ئانداق بىر نەرسىگە سەن پاسكىنا دەپ قارىدىڭ ئۇ نەرسىلەردىن. شۇ دېڭىزنىڭ ئىچىدە، شۇ ئۆلۈك نەرسىنىڭ ئىچىدىن ئۆزۈڭ پاسكىنا دەپ قاراپ قالسا، ئۇ ھالال ئەمەس. قانداق؟ پۇراپ كېتىپتۇ، ناھايىتى نېمە ئىكەن، سېسىپ كېتىپتۇ، بۇ ئۆز ۋاقتىدا ئۆتۈپ كېتىپتۇ. ئۇ چاغدا سەن بۇ پاسكىنا دېدىڭ. ئۇ چاغدا بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. ئۇنىچۇ يېمە. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى دېڭىزنىڭ ئىچىدە ياشايدىغان بېلىقتىن باشقا يەنە بىر بېلىققا ئوخشايدىغان بىر نېمە بار؟ ھايۋان بار. ئۇ نېمە؟ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە جىررىيۇ دەيدۇ. جىررىيۇ دېگەن نېمە گەپ؟ جىررىيۇ دېگەن گەپ، مانا يىلانغا ئوخشايدىغان، يەنى نېمە دەيمىز؟ يىلان بېلىق دەيمىز. يىلان بېلىق ئاشۇ كۆزلىرى ئەمەس، ئۇ ھېلىقى، ما بېلىقنىڭكى، تېرىسىدەك مۇنداق تېرە ئەمەس. تېرە ھەممىسى يوق. ئاشۇ سىللىق، ئاشۇ بېلىق، ئاشۇ ئوخشايدىغان، يىلانغا ئوخشايدىغان، ئاشۇنداق نېمىلەر بار، بېلىق بار. شۇ بېلىق، نېمە دەيدۇ ئۇنى؟ جىررى دەيدۇ ئەرەبچىدە. مانا مۇشۇ نەرسە، مۇشۇ ھايۋاننىڭ ئۆزى، بۇنى يەھۇدىيلار يېمەيدۇ. لېكىن بىز يەيمىز. ئۇ نېمە دەيدۇ؟ بىز ھالال، بىزگە ھالال، يەنى بىز ئۇنى ھالال دەپ ئېتىقاد قىلىمىز. ئەمما يەھۇدىي بۇنى يېمەيدىكەن. چۈنكى بۇ نېمە؟ ئۇ دېگەن يىلانغا ئوخشاپ قالىدۇ بۇ. ئوخشىغانلىكى بۇ يىلاننىڭ قاتارىدا چۈشىنىدىكەن ئۇلار. بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھالال دەيمىز. ۋە دېدى شۇرەي، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابى بولغان شۇرەي دەپ بىر ئادەم ئېيتىپتىكەن. بۇ ئەبۇ شۇرەي ئەمەس، شۇرەي قازى ئەمەس. پەيغەمبىرىمىزنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر ساھابە ئېيتىپتىكەن، شۇ ئادەم شۇنداق دەپتۇ. ھەر قانداق شەيئى دېڭىزدا مەزبۇھتۇر، دەپتۇ. دېڭىزدىكى ھەر قانداق نەرسە ئۇ نېمە؟ ئاللا تائالا تەرىپىدىن بوغۇزلاپ قويغان بۇ ھالال نەرسە، دەپ ئاشۇنداق نېمە قىپتۇ؟ ئاشۇنداق دەپتۇ. ئۇنداق بولىدىكەن، مانا ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، دېڭىزدا ياشايدىغان ھەر قانداق نەرسە-كەرەكنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھالال. ئۇنى يېسىڭىزچۇ بولىدۇ، دېڭىز مەھسۇلاتىنى. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ كۆز قارىشى، ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، دېڭىزنىڭكى ئىچىدىكى چىققان مەھسۇلاتلارنىڭكى، نېمە؟ بېلىق ھالال. بېلىقنىڭكى دائىرىسىگە كىرگەن پۈتۈن نەرسە-كەرەكنىڭكى ھەممىسى ھالال. لېكىن بېلىقتىن كېيىن باشقا نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ بۇنى يېيىش مەكرۇھ دەپ قارايدۇ. ئۇ نېمە؟ مەكرۇھ. ھازىر دېڭىزنىڭ ئىچىدە ھەر خىل قورقۇنچلۇق نېمىلەر بار. مانا مەھسۇلاتلارچۇ، يېمەك مەھسۇلاتلار بار. مانا مۇشۇ نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇنى مەكرۇھ دەپ قارايدۇ. ئەمما بىزدىن باشقا بولغان ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، بۇ نېمە ئۇ؟ ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، بۇ ھالال دەيدۇ. مەيلى بېلىق بولامدۇ، مەيلى باشقا نەرسە بولامدۇ، سۇدىلا ياشىغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ نېمە ئۇ؟ ھالال دەپچۇ قارىلىدۇ. ئەمدى دېدى ئاتا ئىبن راباھ رەھىمەھۇللا، ئەمما ئۇچارلىققا كەلسەك، ئۇچارلىققا كەلسەك، مەن كۆرىمەن شۇكى ئۇنىچۇ بوغۇزلىغاي. بوغۇزلاش ئارقىلىق نېمە بولىدۇ؟ ھالال بولىدۇ دەپتۇ. ئەمدى بولغاندىكىن بەزى نېمىلەر ئۇچارلىق بار، ئاشۇ ھاۋادا ياشايدىغان، ھاۋادا يېشىپ مۇشۇنداق نېمە قىلىپ، نېمە نېمە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلغان. ئانداق بولغاندىكىن دېڭىزدا ياشىغان نەرسە-كەرەكنىڭ ئۆزى ئاللا تائالا بوغۇزلىغاندىكىن ھالال بولغاندىكىن، مانا ئۇچارلىقنىڭ ئۆزى مۇشۇنداق بولسۇن ئەمىسە، ئۆزلۈكىدە ئۆلۈپ قالسا، بۇنىمۇ ئۇچارلىقنىڭ ئۆزىدە يەيلى دېسەك، ياق، ئۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنى بوغۇزلىمىساق بولمايدۇ. شۇڭا ئۇنى بوغۇزلىمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. بوغۇزلىساق ئاندىن كېيىن بوغۇزلىسىڭىز ھالال بولىدۇ دەيدىغان ئۇچارلىقلار بار. ئۇ ئۇچارنىڭ ھەممىسى بوغۇزلىغان بىلەن ھالال بولۇپ كەتمەيدۇ. شۇ ئۇچارنىڭ ئىچىدە بوغۇزلىسىڭىز ھالال بولىدۇ دەيدىغان كەپتەر، ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا قۇشقاچ دېگەندەك، ئاشتاق پەختەك دەيدىغاندەك ئاشتاق نېمە بار؟ مانا ئۇچارلىقلار بار. بۇ چاغىڭىزدا ئۇنى بوغۇزلايسىز، ئاندىن كېيىن بىسمىللا دەپ، ئۇ ھالالچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. بۇ ھالال بولىدۇ. ۋە دېدى ئىبن جۈرەيج رەھىمەھۇللا، دېدى، مەن ئاتا ئىبن راباھ دېگەن ئادەمگە شۇنداق دېدىم. سەيدۇل ئەنھارى ۋە قىللاتى سەيلى، ئەسەيدۇ بەھرىن ھۇ دەپ سوراپتۇ. يەنى دېدىم مەن دەيسىز، ئاتا ئىبن راباھ دەپ سوراپ. مانا ئېرىقلارنىڭكى، ئېرىقلار ياشايدىغان ئوۋ ھايۋانلار بار. مانا ئېرىقلاردا، يەنى دەريا، تاتلىق سۇدا ياشايدىغان ئوۋ ھايۋانلىرى بار. ۋە شۇنىڭدەك مانا كەلكۈننىڭكى نېمىلىرىدە، كەلكۈننىڭكى قاللات، قۇللەت دەيدۇ، قۇللەت دېگەن گەپ، يەنى ئاشۇ تاشتا يوق، كەلكۈن ھېلىقى چۆل، جەزىرە، ئاشۇ يەردە مۇنداق بىر ئويمات بولىدۇ. تۆشۈك. مۇنداق ئويمات، تاشنىڭكى نېمىسى تېشىپ قويغان. شۇ يەردە سۇ توختاپ قالىدىكەن-دە. سۇ توختاپ قالغان ئاشۇ نېمە دەيدۇ؟ قاللات دەيدۇ. يەنى ئاشۇ ھېلىقى كەلكۈن سۇنىڭكى ئويماتلىرىدا بولغان بىر سۇنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر نەرسىچۇ بار. مەسىلەن، نېمە ئۇ يەردە قوڭغۇز ۋە ھاكازا ئىلان بىر نەرسە كېرەكلەرچۇ بار. پاقا. ئۇ چاغىمىزدا بۇ ئەسەيدۇ بەھرىن ھۇ. ئايا بۇ دېڭىزنىڭكى ئوۋىسى دەپ ھېسابلايمىزمۇ؟ يەنى ھالالمۇ بۇ؟ بۇ قانداق دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ھە، ھە، بۇ ھالال دەپتۇ. ئاشۇ نەرسە كېرەك بولسا، بېلىققۇ زادى ھالال. ئۇنىڭدىن باشقا، ئاشۇ يىغىلىپ قالغان، كەلكۈندە كېلىپ، ئاشۇ چۆل جەزىرىسى يىغىلىپ قالغان سۇ بار. ئۇنىڭدىن باشقا تاتلىق سۇدا ئېقىۋاتقان، مۇشۇنداق ياشاۋاتقان نەرسىلەر بار. بۇمۇ ئاشۇ دېڭىزدا ياشاۋاتقان ئوۋ ھايۋانلار، بۇمۇ ھالالمۇ دېسە، ھالال دەپتۇ. بۇ ئەتا ئىبن راباھنىڭ كۆز قارىشى. لېكىن بۇنىڭكى ئۆزىدە، ئۆلىمالىرىمىز ئۆزىدە مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى. تۆۋەنكى ئايەتنى تىلاۋەت قىلىپ دېدى. ھازا ئەزبۇن فۇراتۇن سائىغۇن شارابۇ ۋە ھازا مىلھۇن ئۇجاجۇن، ۋە مىن كۇللىن تەكۇلۇنە لەھمەن تەرىيەن دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ بۇنى تىلاۋەت قىلدى. تىلاۋەت قىلىپ، مانا بۇ ناھايىتى تاتلىق بىر سۇ بولۇپ، ئۇ ئادەمنىڭكى ئىچىملىكى نېمىدۇر؟ ئۇ تاتلىق سۇدۇر دېدى. مانا ئەزبۇن نېمە؟ پۇراتۇن دېگەن بەك نېمە؟ تاتلىق. ئادەمگە نېمە؟ سائىغۇن شارابۇ. ئۇ سۇنىڭكى ئىچىملىكى ئادەمگە ماس كېلىدۇ. نېمە كېلىدۇ؟ لەسۋى تولۇق ماس كېلىدۇ. ۋە يەنە بۇ بىر تۇزلۇق سۇدۇركى، ئۇ ئۇجاج. نېمە ئۇ؟ شاتراق، بەك ئاچچىق دەيدۇ. ئۇجاج. مۇشۇنداق بىر سۇ. مۇشۇ دېمەك، ئاللا تائالا ياراتقان، مانا مۇشۇنداق تاتلىق بىر سۇ بار، يەنە بىرسى ئاچچىق نېمە بار؟ مۇشۇنداق تۇزلۇق سۇچۇ بار. بۇ بار. ئەمدى دەيدۇ ئاللا تائالا، «ومن كل تأكلون لحما طريا.» ھەر بىرسىدىن، مەيلى قۇرۇق، مەيلى تاتلىق سۇ بولسۇن، مەيلى تۇزلۇق سۇ بولسۇن، ياشىغان ھەر بىرسىدىن ياشاۋاتقان ھايۋانلارنىڭ ئۆزىنى سىلەر يەيسەن لەھمە تەرى، ناھايىتى نېمە، پاكىز سۇ قىپچۇ، پاكىز گۆش دەپچۇ، نېمە قىلساڭ ئۇنى ھالال گۆش دەپچۇ يەيسىلەر. دېگەندىكىن، يەنى دېمەك، مۇشۇ تاتلىق سۇدا ياشاۋاتقان، مەسىلەن، نېمىدە، كۆلچەكلەردە، ئۇنىڭ تاتلىق سۇ دەريالاردا، مانا مۇشۇنداق چوڭ كىچىك كۆلچەكلەردە مۇشۇنداق ياشاۋاتقان ئاشۇنداق ھايۋانلار بولسىمۇ، بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغدا بۇ ھالال دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپتۇ. بۇ دەلىلنى شۇ كەلتۈرۈپتۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن مىندى ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بىر ئېگەرنىڭ ئۈستىگە مانا بۇ نېمىدىكىن سۇ ئىتلىرىنىڭكى تېرىسىدىن ياسالغان مۇشۇ ئېگەرگىچۇ ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا مىنگەنتى دەيدۇ. يەنى نېمە؟ بۇ ھېلىقى، كىلابۇل ما. نېمە؟ سۇنىڭكى ئىتلىرى. يەنى سۇ ئىت دەيدىغان، يەنى ئاشۇ سۇنىڭ ئىچىدە ئىتتەك ئاشۇ قاچىلاپ، ئاشۇنداق نېمە قىلىدىغان، دەسسەپ، چىشلەپ يەيدىغان بىر بېلىقلار بار. شۇ ھايۋانلار بار. شۇنىڭكى تېرىسىدىن ياسالغان ئاشۇ نېمىنى ئېگەرگە مىنىپتىكەن ھەسەن ئەلى. ئانداق بولغاندىكىن بۇنىڭ مىنگەندىكىن، يەنى دېمەك، ئۇ نېمە ئىكەن، ئۇ ھالالكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە دېدى شەبى، ئەگەر جەزمەن مېنىڭ بالىۋاقام يېگەن بولسا، ئۇلار پاقىنى يېگەن بولسا، جەزمەن ئۇلارغا بۇ پاقىنى نېمە قىلىمەن، ئۇنى مەن يېمەك قىلىپ بېرىمەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە دېگىنىمىزدەك، بەزى يېمەك، بەزى جانلىقلارنىڭ ئۆزى، مانا، قۇرۇق تۇغۇلۇپ، نېمىدە ياشايدۇ؟ سۇدا. بەزىلەر سۇدا تۇغۇلۇپ، نېمىدە قالغان گەپ؟ قۇرۇق ياشايدىغان گەپ. مانا بۇ ئىككىسى ئايرىپ بولالماي تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىدە، يا ئۇنداق مۇنداقچۇ دەيدىغان گەپ. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا پاقا دەيدىغان نېمە بار؟ مانا، ئۇ يەنە كۆلچەكتە نېمە ۋار ۋار ۋارقىرايدىغان. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەبچىدە زىفتەئۇن زەفادىئۇ دەپچۇ دەيدۇ. دېگەندىكىن ما ئادەم، شەبى دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ ھالال دەپ قارايدىكەن. بۇ نېمە دەپ قارايدىكەن؟ ھالال. بىز نېمە دەيمىز ئۇنى؟ مەكرۇھ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈپەتلەپ، ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس. ۋە يۇھىللۇ ئەلەيھىمۇ نېمە تەييىبات. مانا بۇ پەيغەمبەرنى سىلىنىڭ ئىچىڭدە بولغان بىر پەيغەمبەر ئەۋەتتۇقكى، بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى سىلىگە ھالال، پاكىز نەرسە ھالال قىلىدۇ، پاسكىنا نەرسىنى ھارام قىلىدۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ مانا تاتلىق سۇدا ياشاۋاتقان پاقا، قوڭغۇز ۋە ھاكازا بىر نەرسىنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ ئۆزى پاسكىنا، ئادەمنىڭ تەبىئىتى پاسكىنا دەپ ئېتىراپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئۈچۈن يېمەسلىك كېرەك دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمما بىزمۇ ئۇ نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز، ھارامچۇ دېمەيمىز ئەمدى. ۋە كۆرمىدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ تاشپاقىنىڭ ئۆزىنى ھېچقانداق چاتاق كۆرمىدى. تاشپاقىنى يەۋەرسىچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. بەزىلەر بۇنى ئۆلتۈرۈپ يېيىش كېرەك دەيدۇ. بوغۇزلاپ. بوغۇز ھالال دەيدۇ، بەزىلەر ياق، ئاشۇ پەيتتە نېمە قالمىسا ئاشتا يېسە بولىدۇ دەپ قارايدۇ. بۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا كۆز قارىشى. ئەمدى بىز بۇنىڭكى، بىزنىڭكى ئادىتىمىز بولمىسا بۇنى يېمەتتۇق. يېمىسەك يېمەيمىز، يېمىسەكچۇ بولىدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا، يېگىنسەن دېڭىزنىڭكى نېمىسىدىن، دېڭىزنىڭكى ئوۋ ھايۋانلىرىدىن يېگىنسەن، بىر نەسرانىي ياكى يەھۇدىي يا مەجۇسىي نېمە قىلىپ كەپتۇ؟ ئوۋلاپ كەپتۇ. يەنى بىر خىرىستىيان ياكى يەھۇدىي ياكى مەجۇس بولغان ئادەم دېڭىز ھايۋانلىرىنى ئۆزى تۇتۇپتۇ. بېلىقنى ئاشۇ تۇتۇپ، ئاشۇ بازاردا سېتىپ، ئاشۇ يەڭ ئەكىپ، ماشۇ يەڭ دەپ قالغان بولسا، ئۇنى يېسەڭچۇ بولىدۇ. چۈنكى نېمىشقا؟ شۇ بۇ ھايۋانلارنىڭ ئۆزى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنىڭ ئۆلۈكى ۋە تىرىكىنى ئۆزىنى ھالال قىلغاندىكىن، ئاللا بوغۇزلىغان، بوغۇزلىغاندىكىن ئۇ چاغدا ئىككىنچى بىر ئادەم بوغۇزلاش يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ تۇتۇشنىڭ ئۆزى، خىرىستىيانلار، كاپىرلار تۇتقان بولسىمۇ، ئۇ مۇسۇلمانلار ئېلىپ يېسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ نېمە ئۇ بولىدۇ؟ ۋە دېدى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇرى دېگەن يېمەكتە. مۇرى دەيدىغان بىر يېمەك بوپتىكەن شۇ چاغدا ئۆزىدە. نېمە يېمەككەن دېسە، بۇ يېمەكنىڭ ئۆزىگە مۇشۇ ئەمدى بىر ھاراق بولۇپ، ھاراقنىڭ ئىچىگە مۇشۇنداق تۇز ۋە ئۇنىڭدىن باشقا بېلىقنى سېلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ھاراقنىڭ ئۆزىنى ھاراقلىق مەست قىلىدىغان ھالەتتىن ئەكىرىپ، ئۇنى مەست قىلمايدىغان ھالەتكە ئەكىۋاتىدىكەن. ئەكىۋاتقاندىن كېيىن بۇ يېمەكنىڭ ئۆزىنى قانداقكى سەي كۆكتات مۇنداق يېگەندەك تاتلىق ئاچچىق چۈچۈك بىر نەرسە ئىكەن. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇرى دەپ ئاتىدىكەن. مۇرى دەپ ئاتىدىكەن. مانا مۇشۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا، بۇ دادا شۇنداق دەپتۇ. بوغۇزلىدى ھاراق. نېمە؟ بوغۇزلىدى ھاراقنى، مانا نىنان، يەنى يىلان، نېمە، بېلىق ۋە قۇياش نېمە قىلىۋاتتى؟ بوغۇزلىۋاتتى، دەپتۇ. ئەمدى نىنان دېگەن نۇن دېگەننىڭ نېمىسى؟ جەمئىسى نۇن دېگەن نېمە ئۇ؟ نۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بېلىق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى شەمس، قۇياش. بۇ يەردە ئەمدى ھاراقنى بوغۇزلىدى دېگەن گەپ، يەنى بىر ئادەم شۇ ھاراقنىڭ ئۆزىگە شۇ بېلىقنى چىلاپ، ئۇنىڭدىن كېيىن قۇياشقا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى قىلغاندىن كېيىن ئۇ نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ ھاراقنىڭكى ئۆلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراقلىق تۈگەپ، ئۇنىڭكى مەسلىكى يوقاپ كېتىدۇ. مەسلىكى يوقاپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىشلەتسىڭىز بولىدۇكى، ئۇنىڭدىن ياسىغان مېنىڭ ئىسمى، يېمەكنىڭ ئىسمى مۇرىتى. مۇرى بولغاندىن كېيىن ئۇنى يېسىڭىزچۇ بولىدۇ، دەپتۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۈستىدە ئۆلىمالىرىمىزدا ئىختىلاپ بار. يەنى بىر ھارام نەرسە كېرەكنى، مەسىلەن، ھاراقنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ھاراق ئىكەن، ئۇنى ھاراقنى، ھاراقلىقنىڭ ئۆزىنى يوقىتىپ، ئۇ مەستلىكىنى يوقىتىپ، ئۇنى يېشىپ، مانا يا سۇ قۇيۇپ، يا بىر نەرسە قىلىش ئارقىلىق، ئۇنىڭكى مەستلىكىنى يوقىتىش ئارقىلىق، ئۇنىڭدىن كېيىن ئىشلەتسە، ئىچسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز نېمە دېسە، ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدە، ئەگەر بىر ئادەم مۇشۇنداق ھاراق بولغان بولسا، ھاراقنىڭكى ئۆزىنىڭكى ھاراقلىقىنى يوقىتىپ، خۇسۇسىنى يوقاتقان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسە كېرەكنى ئىچسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما قالغان مەزھەپتىكىلەرنىڭ ئۆزى بولمايدۇ. نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. شۇ قاتاردا مانا ئەبۇ دەردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىشقا بولىدۇ دەپ قارايدىكەن. ئۇنىڭ باشقا بىر قانچە سەۋەبى بار. شۇنداق قىلساڭچۇ بولىدۇ دەپ، ھەتتاكى ئەبۇ دەردە رەزىياللاھۇ تائالا ھەلەبتە ياشاپتىكەن. يەنە شۇ نېمىدە، سۈرىيەنىڭكى نېمىدە، ھۇماتتىمۇ؟ ھە، ھۇماتتا شۇ ياشاپتىكەن. شۇ ۋاقىتتا بىر قانچە ساھابە شۇ كۆرۈپ، ئاشۇ نەرسە كېرەكنى مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دەپ، ئاشۇنداق قىپتىكەن. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. بۇنى شۇ دەۋاتقان گېپى ئەمدى. دېدى ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا، ئەمىر شۇنداق دەپ يازما، بۇ ئەمىر ئاڭلىدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. بىز مانا ئۇرۇش قىلدۇق، بىز خەپ دەيدىغان بىر ئۇرۇشنىچۇ، ئەسكەرنىچۇ بىر نېمە قىلدۇق، خەپ دەيدىغان بىر جايغا بارىدىغان بىر ئۇرۇشنى قىلدۇق. ۋە ئەمىر قىلىنغان دېدى ئەبۇ ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتتا شۇ ئۇرۇشنىڭكى ئەمىرى ئىدى. شۇنىڭ بىلەن بىز ئاچ قالدۇق. ناھايىتى قاتتىق ئاچ، قورسىقىم ئېچىپ كەتتى دەيدۇ. شۇ ئېچىپ كەتكەن شۇنداق تۇرساق قىسقاندى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ شۇنىڭ دېڭىزنىڭ ئۆزى يوغان بىر ئۆلۈك ھايۋان، ئۆلۈك بېلىقنىڭ ئۆزى سىرتقا تاشلاپ قويۇپتۇ دەيدۇ. تاشلاپ قويدى. مانا ئۇنىڭكى ئوخشىشى كۆرمىدى، كۆرۈلمىدى دەيدۇ. ئاجايىپ يوغان ئۆيدەك بىر بېلىقكەن بۇ. كىت دەيمىزما؟ ئاشۇنداق بىر بېلىقنى شۇ تاشلاپ قويۇپتۇ. تاشلاپ قويغان دېيىلىدۇ ئۇنىڭغا ئەنبەر دەيدىكەن ئەرەبچىدە. بىز نېمە دەيمىز؟ كىت دەيمىز. شۇنىڭ بىلەن، يېدۇق بىز ئۇنىڭدىن يېرىم ئاي يېدۇق. بۇ ئادەمنىڭ 300مۇ، 400مۇ ئادەمكەن. يېرىم ئاي يەپتۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن تۇتتى ئەبۇ ئۇبەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭكى ئۇسقانلىرىدىن، شۇ ھېلىقى كىتنىڭكى ئۇسقىنىدىن بىر ئۇسقان ئالدى دەيدۇ. ئالغاندىن كېيىن ئۆتتى. شۇ ئۇسقاننىڭ تەختىدە بىر تۆگە مىنگەن ئادەم ئۆتۈپتۇ. بۇ قانداق مۇشتۇ يوغان، بىر ئۇسقانكەن ئەمدى. ئاشتا يوغانكەن. يەنى دېمەك، بېلىق بۇ دېڭىزنىڭكى نېمىسى بولغاندىن كېيىن بۇ ھالالتى دېگەن گەپ ئەمدى. ئەمىردىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەمىر. ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مەن ئەۋەتتى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 300 نەچچە ئادەمنى ھېلىقى ئۇرۇشنىڭ ئۆزىگە دېڭىز ياقىسىغا بارىدىغان، قىزىل دېڭىز ياقىسىغا بارىدىغان بىر ئۇرۇشكەن بۇ، بىر يەرگە بارىدىغان. شۇ ئۇرۇشقا مانا شۇ مەككە مۇشرىكلىرىنىڭ نېمىلىرى كېلەمدۇ دەپ، ئاشۇ ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن بىزنىڭكى ئەمىر ئەبۇ ئۇبەيدە دېدى. مانا قارايتتۇق بىز، مانا قۇرەيش ئۈچۈن كېلىدىغان، شام تەرەپتىن كېلىدىغان بىر كارۋانغىچۇ قارايتتۇق، ماراپ. ئاشۇ يەردە كېلىپ تۇتۇپ، ئاشۇ مۇسادىرە قىلدۇق. شۇنىڭ بىلەن يەتتى بىزگە ناھايىتى قاتتىق بىر ئاچارچىلىق شۇ يەتتى. يەيدىغان نەرسە يوقاپ كەتتى-دە، 300دەك ئادەم چىققان. ھەتتاكى يېدۇق بىز، خەبەتنى يېدۇق. ئوت ياش يېدۇق. ئوت ياش يېدۇق. شۇ خەبەت ئۇرۇشى دەپ ئاتىلىپتىكەن. مۇشۇنداق يېدۇق. شۇنىڭ بىلەن ئاتالدى بۇ ئۇرۇشنى خەبەت ئۇرۇشى. نېمە؟ ئوت ياش يېگەن، ھېلىقى دەرەخنىڭكى، ھېلىقى نېمە دەرەخنىڭ ئۆزى؟ سەمەر دېگەن دەرەخنىڭكى نېمىسى شۇ، قوزا يوپۇرمىقى، شۇ نەرسىنىڭ ئۇرۇشى دەپ ئاتالدى. ۋە تاشلاندى، مەن دېڭىز، تاشلىدى دېڭىزنىڭ ئۆزى. تاشلاندى دېڭىزنىڭ، تاشلىدى دېڭىزنىڭ ئۆزى بىر ھوتنىكى، بىر كىتنىكى، ئۇنىڭغا ئەنبەر دېيىلىدىغان يوغان بىر بېلىقنىڭكى ئۆزىنى بىزگە نېمە قىلدى؟ تاشلايدى. تاشلىدى دېڭىزنىڭ ياقىسىغا. شۇنىڭ بىلەن يېدۇق بىز، يېرىم ئاي يېدۇق ۋە بىز ئۇ چاغىمىزدا بىزنىڭكى سۆڭگۈچلىرىمىزنى، ئۇ يەر بۇ يەرنى ھەممىسىنى نېمە قىلدۇق؟ بىز ياغلىدۇق ئۇنىڭ يېغىدىن. شۇنداق قىلدۇق. ھەتتاكى مېنىڭ ۋە ئوبدان بولدى بىزنىڭ جىسىملىرىمىز. ئورۇقلاپ، ئاجىزلاپ، ئاشتاق قالدۇق، بۇنى ياغلاپ، يەپ مۇشتاق قىلىپ جىسمىمىز ئوبدان بولدى. مانا دېدى ئەبۇ جابىر، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇڭا ئەبۇ ئۇبەيدە دە، مانا ئۇنىڭكى قوغىسى بولغان بىر قوغىنى ئالدى. شۇڭا ئۇنى ئەبۇ ئۇبەيدە تىكتى. بىر يەرگە تىكىپتۇ مۇنداق. شۇڭا ئۆتتى. مانا تۆگە مىنگەن ئادەم ئۇنىڭ تەختىدىن ئۆتۈپ كېتىپتۇ. ئاجايىپ يوغان كېمە، نېمە ئىكەن-دە ئەمدى بۇ ھېلىقى بېلىق. ۋە بىز ياغلىدۇق بىز، بىزنىڭكى نېمىمىزنى، مانا ئۆزىمىزنىڭكى ۋەدەكنى. يەنى ئۇنىڭكى ۋەدىكى بىلەن بىز ئۆزىمىزنىڭكى، يەنى ئۇنىڭكى ئارقا سۆڭىكىگە كەلگەن ياغ بىلەن بىز ئۆزىمىزنى ئۇ يەر بۇ يەرنى ياغلىدۇق. ھەتتاكى بىزنىڭكى جىسمىمىز ياخشى بولدى. شۇڭا دېدى ئەبۇ جەپەر رەزىياللاھۇ تائالا. شۇنىڭ بىلەن ئەبۇ ئۇبەيدە ئۇنىڭ قوغۇنلىرىدىن بولغان بىر قوغۇن ئالدى. ئۇنىڭ بىلەن تىكتى، ئۇنىڭ بىلەن ئات مىنگەن، تۆگە مىنگەن ئادەم ئۇنىڭ تەختىدىن ئۆتتى. ۋە بىرتى بىزنىڭ ئىچىمىزدە بىر ئادەم بار. ئۇ ۋاقىتتاكى قاتتىق بولىدۇ، ئاچارچىلىق، بۇ ئادەم ئۈچ تۆگىنىچۇ ئۆلتۈرگەنتى. ئۆزىنىڭ تۆگىسىنى ئۈچ تۆگىنى ئۆلتۈرۈپتىكەن. ئاندىن كېيىن يەنە ئۈچنى تۆگىنى ئۆلتۈرگەنتى. ئاندىن كېيىن ئەبۇ ئۇبەيدە بۇ ئادەمنى تۆگىنى ئۆلتۈرۈشتىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئەمدى ئۆلتۈرسەڭچۇ بولمايدۇ دەپ مۇشتاقچۇ توسقانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، دېڭىزنىڭ ئىچىدە چىققان ياشايدىغان مەھسۇلاتنىڭكى ھەر قاندىقى نېمە ھالال. نېمە بولىدۇ؟ ھالال بولىدۇ. ئەمما، مەسىلەن، پاقا ياكى تاشپاقا دېگەندەك ئاشتاق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى سۇدا تۇغۇلۇپ ئاشتاق بولسىمۇ، ئۇ چاغدا ياشاش نەرسە نېمە؟ بەزى ۋاقىت قۇرۇقلۇقتا، بەزىلەر قۇرۇقلا ياشايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدا ئوخشىمايدىغان ئىختىلاپچۇ بار. بۇنى بەزىلەر مەكرۇھ دەيدۇ، ئەمما ئومۇميۈزلۈك ھارام دېگەن ناھايىتى ئاز. بولۇپمۇ دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىكىن دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ ئىچىدە ئەگەر ئۆزىمىزنىڭ تەبىئىتى ياخشى كۆرسە، ئۇ پاكىز بولسا، يەنى ئىنسانغا زىيان قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەھسۇلاتلارنى يېسەك نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بېلىقتىن باشقا بولغان ھايۋانلارنىڭ ئۆزى، مەھسۇلاتلارنىڭ ئۆزى مەكرۇھ دەپ قارايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.